أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لنا وجوه. الأول ما سيجيء من أن حقيقة الإيمان هو التصديق القلبي. بىزنىڭكى بىر قانچە دەلىللىرىمىز بار دەيدۇ ئەمدى. بىزنىڭكى بىر قانچە دەلىللىرىمىز بار دېگىنى، ئالدىنقى دەرسنىڭ ئۆزىدە گۇناھى كەبىرىنىڭ ئۆزى بىر ئادەمنىڭ ئۆزىنى مانا ئىماندىن چىقىرىۋاتامدۇ ياكى چىقارمامدۇ؟ ئۇ گۇناھى كەبىرىنى قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەم مۇرتەت بولامدۇ، بولمامدۇ دېگەنلىكنىڭكى ئۈستىدە توختالغان ئىدۇق. بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائە، يەنى مۇتلەق ھەقىقەت پەرۋەر، ھەقىقەت تەرەپتە بولغان ئەھلى سۈننە ۋەل جامائە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۈننىتىگە ئەگىشىپ، شۇ سۈننىتىگە ئەگىشىشنىڭ ئۆزىدە جامائەت نېمە بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى، تابىئىن، تەبىئىي تابىئىنلار، شۇ كۆپچىلىكنىڭكى ئېتىقادى بىلەن ماڭغان كىشىلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئەھلى سۈننە ۋەل جامائە. مانا بۇلارنىڭكى ئېتىقادىدا بىر ئادەم گۇناھى كەبىرىنى ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى دىندىن چىقىپ كەتمەيدۇ. يەنى ئىسلامدىن چىقىپ كېتىپ، كاپىر بولۇپ، كاپىرنىڭ ئىچىگە كىرىپ، مۇرتەتچۇ بولۇپ كەتمەيدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. مانا بىزنىڭكى بۇ ھەقىقىتىمىز قۇرئان ھەدىسنىڭكى ئومۇمىي مەزمۇنغا، مانا ساھابىلارنىڭكى، شۇنىڭدەك تەبىئىي تابىئىنلارنىڭكى ماڭغان، تۇتۇپ ماڭغان يولىغا تۈپتىن نېمە ئۇيغۇن. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىمۇ مۇشۇنداق نېمە قىلدى؟ ئەمەلچۇ قىلدى. ھەم قۇرئانى كەرىمنىڭكى ئومۇميۈزلۈك ئايەتنىڭكى مەزمۇنىغا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ توغرىلىق رىۋايەت قىلغان ھەدىسنىڭ ئۆزىگىمۇ نېمە؟ ئومۇميۈزلۈك نېمە؟ توغرا. مانا بۇ توغرا يولنىڭ ئۆزىنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن تارتىپ، مانا 1400 يىلدىن ياقى، 1440 نەچچە يىلدىن ياقى، مانا مۇشۇ ئېتىقادتا بولۇۋاتىدۇ. مانا مۇشۇ ئېتىقادتا بولۇۋاتقانلارنىڭ ئۆزى مۇتلەق نېمە ئۇ؟ توغرا. بۇنىڭكى غەيرىي بولغان، مانا ئالدىنقى دەرسىمىزدىكىدەك مۇئتەزىلە ۋە خاۋارىجدىن ئىبارەت بولغان ئىككى چوڭ نېمە بار؟ بۇنىڭغا قارشى تۇرىدىغان پىرقىلار بار. ئۇلىدەكچۇ ئېتىقاد قىلمايمىز. مانا مۇئتەزىلە نېمە دەيدۇ؟ بىر ئادەمنىڭ ئۆزى گۇناھ كەبىرىنى قىلغان بولسا مۇسۇلمان ئەمەس. ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە كاپىرچۇ ئەمەس. كاپىر بىلەن مۇسۇلماننىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا بىر مەنزىل بار. ھەم كاپىر دېگىلى بولمايدىغان، ھەم مۇئمىن دېگىلى بولمايدىغان مۇشۇنداق ئوتتۇرىغا قېلىپ قالغان بىر نېمە بار، بىر سىنىپ، بىر تۈركۈم كىشىلەر بار. شۇنىڭ قاتارىدا شۇ كىشىلەر بۇلار دەيمىز، دەپ مۇشۇنداقچۇ دېدى. ھەم كاپىرمۇ دېمەيدىكەن، ھەم مۇسۇلمانمۇ دېمەيدىكەن. ئەمدى خاۋارىجغا كەلگەن ۋاقتىدا، مانا خاۋارىجنىڭ ئۆزىنى ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق. خاۋارىج دېگەن گەپ ئىسلام ھاكىمىيىتىگە، ئەھلى سۈننە ۋەل جامائە ئېتىقادىغا قارشى چىققان. مانا مۇشۇنداق نېمىلەر ئۇ ھاكىمىيەتكە قارشى چىققان، ئومۇمىي جامائەتنىڭكى ئېتىقادىغا قارشى چىقىپ، ئۇنىڭدا بۆلۈنۈش پەيدا چىققان، قارشى تۇرغان ئەكسەر نېمە ئۇ؟ ئىنقىلابچىلار، يەنى ئەكسىيەتچىلەر. بۇلارنىڭكى ئۆزى نېمە؟ خاۋارىج. بۇ خاۋارىجنىڭ ئېتىقادىدا نېمە دەپ قارايتتى؟ ئۇلار گۇناھ كەبىرە قىلىپ قالغان ئادەمنى دىندىن چىقىپ كېتىپ كاپىر بولىدۇ. مۇرتەت. مۇرتەت بولۇپ كېتىدۇ. يەنى مۇرتەت بولدى دېگەن گەپ، يەنى ئىسلام ھاكىمىيەت بىناسى بولغان بولسا، ھاكىمىيەت تۇتۇپ ئۆلتۈرىدۇ دېگەن گەپ بولدى. نېمە بولدى؟ ھەتتاكى بۇلار بۇنىڭ بىلەن توختاپ قالماي، گۇناھى سەغىرە قىلىپ قالسىمۇ، بۇنىڭدا دىندىن چىقىدۇ دەيدىغان مۇشۇنداق ئېتىقادچۇ بار. مانا بۇلارنىڭكى بۇ ئېتىقادىنىڭ ئۆزى تۈپتىن نېمە؟ خاتا. نېمە ئۇ؟ باتىل. نېمە ئۇ؟ باتىل. بۇلارنىڭكى كۆز قارىشى قۇرئان ھەدىس ئاساس دەپ ۋارقىراپ ئاشتاق قىلسىمۇ، بۇ قۇرئان ھەدىسنىڭكى ئومۇمى ئەمەس، بىر پارچىسىغا، بىر تەرىپىگە نېمە قىلغانلىق؟ ئىمانچۇ ئېيتقانلىق. بۇ نېمە؟ يۈزدە يۈز شۇ ئىمانچۇ ئېيتقانلىقچۇ ئەمەس. بۇ نېمە؟ ئازغۇنلار. شۇڭا بۇلارنىڭكى ئازغۇن بولۇشىنىڭ ئۆزى شۇ ئىسلام ئۈممىتىنىڭ ئۆزىگە ئېغىر دەرىجىدە شۇ پەيدا بولغان زاماندىن تارتىپ كۈنىمىزگىچە ئاجايىپ جىق نېمىگە ئېلىپ كەلدى، پالاكەت ئېلىپ كەلدى. بۇلار كاپىر تۇرسا كاپىرلار ئىش يوق. مۇسۇلمانلارنىڭ ئىچىدە كاپىر ئىزدەپ، مۇسۇلمانلارنى ھەر خىل پىرقىگە بۆلۈپ، ھېلى ئاچى، ھېلى ماچى دەپ، ئۆزىنىڭكى پەقەت بىر قانچە ئادەم ياكى ئۆزى مۇشۇنى ئاساس قىلغان ھالەتتە، بۇ مەن مۇشۇلا ئەھلى سۈننە، مەن ھەقىقەتپەرۋەر دەيدىغان تار رامكىنىڭ ئىچىدىكى نېمىلەر ئۇلار؟ مەخلۇقلار. بۇنىڭدىن ئاندىن كېيىن مانا ئىسلام دۈشمەنلىرىنىڭ ئۆزى ناھايىتى جىق پايدىلىنىپ كېتىكلىك. ھەتتاكى ئىسلام ئۈممەت مۇسۇلمانلارنى پارچىلاپ، ئۇنى ۋەيران قىلىپ، ئۇنى مۇستەملىكە قىلىپ، قۇل قىلىشنىڭكى بىردىن نېمە قىلدى بۇنى؟ ئاساسچۇ قىلدى. شۇ بۆلۈش، ئېتىقادىي مەسىلىنى. گۇناھى كەبىرە كاپىرمۇ، كاپىر ئەمەسمۇ، ئۇنى ئۆلتۈرىمىزمۇ دەپ ئاپىرىپ، ئاشۇنداق ۋاي ئۆلتۈرىمىز دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداق قىلىپ خاۋارىجلارنى تېپىپ، شۇنى كۈشكۈرتۈپ ئاپىرىپ مۇشۇنداق چوقۇلدى. ئىسلام دۇنياسىدا بولۇۋاتقان ئىش شۇ. ھازىر چىقىۋاتقان خاۋارىج. ھازىر بىز ئۇيغۇرلۇق بۇ خاۋارىجنىڭكى ئېتىقادىغا كىرىپ، سىڭىپ كىرىپ، ئاندىن كېيىن ئۇ كاپىر، بۇ كاپىر دەپ، ھەتتاكى ئۆزىنىڭكى مانا مىللىتى، مىللىتىدىن چىققان پۈتۈن كىشىلەرنىڭ ھەممىسى، ھەتتاكى ئاتا-ئانىسى. ئاتا-ئانىسى ئەنە چوڭ قىلىپ، ئاشۇ بېقىپ، ئاشۇنداق قىلىپ قويغان، ھەم ئەھلى ئىلمى بولغان، ئۆزىنىڭ ئۇستازى بولغان ئاشۇ ئادەمگە قارشى چىققان ئاشۇنداق نېمىلەر، ئۇ بىر مەخلۇقلار. بۇلار ھازىر مۇشۇنداق گەپ يۈرۈپ تۇرۇۋاتىدۇ ئەمدى. بۇلار ھېچقانداق ۋاقىتتا كاپىر ئايەتتە تۇرسا، ھېچقانداق ئۇنى گەپ قىلمايدۇ. پەقەت مۇسۇلمان دەۋاتقان ئادەملەرنى كاپىر ئىزدەيدۇ. كاپىر دەپ سەن كاپىر دەپ. ھەي، سەن ئۇنىڭ بىلەن قالغۇچە، مۇسۇلمان ئەمەس، كاپىر ئەمەس، مۇشۇنداق كىشىلەر بار. سەن ئۇنى دەۋەت قىلىپ يامان بولساڭ، سەن شۇنى ئىسلام دىنىغا ئەكىر. ئەكىرىپ سەن ئۆزۈڭ ئەگەر توغرا قالغان بولسا، توغرا دەپ ئاشۇنداق تۇرغاندىكىن، سەن شۇنىڭغا قارىتا ئاندىن ئۇ ئادەمنى ئۆزۈڭ جامائەتتە. يا ھېچقانداق نېمە يوق، بىكارلا تىللاي نېمە قىلىدۇ. مانا بۇ خاۋارىجلار مۇشۇنداق دەيدۇ. ئەمدى بۇنىڭمۇ ئۆزىگە چۈشلۈك بىر خىل كۆز قارىشى بارتى، ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، ئىككىلا فىرقىنىڭكى. بىزنىڭكى مانا مۇشۇنداق ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى، مانا مۇشۇنداق گۇناھ كەبىرە قىلىپ قالغان ئادەمنىڭكى ئۆزىنىڭكى، مانا دىندىن چىقمايدۇ، كاپىر بولمايدۇ دېگەنلىككە بىزنىڭمۇ بىر قانچە نېمىلەر بار، بىر ئەمەس، بىر قانچە دەلىللىرىمىز بار. يەنى بىر قانچە دېگەندىن ئىمام ما يەردە تەپتانى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى بۇ يەردە بىر قانچە ئايەت ھەدىس كەلتۈرىدۇ. ئەمما ناھايىتى نېمە ئۇ؟ جىق. ئاشۇ قۇرئاندىكى تولۇپ تاشقان، ھەدىستىچۇ تولۇپ تاشقان نېمىلەر بار؟ ھۆججەت، پاكىتلارچۇ بار. ھەم ئەقىلگە نېمە؟ مۇۋاپىق. بۇنىڭكى بىرىنچىسى مۇنداق. بىرىنچى دەلىلىمىز. بىر ئادەم، مانا، ئىماننىڭكى ھەقىقىتى نېمە؟ ما گەپ. ئىمان بىر گەپ، ئۇنىڭ ھەقىقىتى، ماھىيىتى نېمە گەپ، ئۇنىڭكى تەقەززاسى، ئۇنىڭكى تەلىپى دەيدىغان، ئۇنىڭكى ئەتراپىدا قىلىدىغان مۇشۇنداق نېمىلەر بار، نەرسە بار. ئۇنداق بولغاندىكىن ئىماننىڭكى ھەقىقىتى نېمە دەيدىغان گەپنىڭ ئۆزىدە بىز ئۇزاق قالماي، مانا مۇشۇ كىتابنىڭ ئۆزىدە ئىمان نېمە دەيدىغان مەۋزۇدا توختىلىمىز. مانا مۇشۇ يەردە، مانا بۇ ئىماننىڭكى ھەقىقىتى نېمە دېدۇق؟ تەسدىقى قەلبى. ئىماننىڭ ئەسلى بۇنىڭكى ماھىيىتى قەلبىدە ئىشىنىش دەپ مۇشۇنداقچۇ دېدۇق. ئۇنداق بولغاندىكىن بىر مۆمىن بولغان ئادەم مانا شۇ نېمە بىلەن، ئاشۇ قەلب تەسدىقى بىلەن مۇتتەسىپ بولۇپ قالسا، مانا ئۇ دىندىن نېمە قىلىپ كەتمەيدۇ، ئۇ ئىسلام دىنىدىن چىقىپ كەتمەيدۇ. پەقەت شۇ قەلبىدە، يەنى ئېڭىدا ئىشىنىپ، ئىدېئولوگىيەسى چۈشىنىپ، مۇشۇ قەلبىدە بىلىپ ئاشتاق قىلغان نەرسىگە ئەگەر بىر نەرسە زىت كېلىپ قالغان بولسا، مۇشۇنىڭغا ئۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى ئاندىن كېيىن دىندىن چىقىپ كەتتى دەيمىز. چۈنكى بۇ ئېتىقادنىڭ ئۆزى قەلبنىڭ ئىشى. قەلبنىڭ ئىشى بولغاندىن كېيىن قەلبتە نېمىنى قىلسا ئۇ ئادەم شۇنى ئىسلام دىنىغا ئەكىرگەن بولسا، ئۇ ئادەم شۇ قەلبىي ئېتىقادىي تەرەپتىن ئۇنىڭكى زىت بولغان باشقا زىت كەلگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئۇنى قىلسا، ئېتىقاد قىلسا، ئاندىن كېيىن ئۇ چاغدا بۇ دىندىن چىقىدۇ. بۇ ئىماننىڭ ھەقىقىتى شۇ. مانا بىز مۇشۇ ھەقىقەتكە ئاساسەن، بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئۇ ئادەم ھەرقانچە گۇناھ كەبىرە قىلىپ كەتسىمۇ، لېكىن ئېتىقادىدا نېمە بار؟ نېمىدە، روھىيىتىدە ئىمانچۇ بار. ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەيدۇ. ئۆلگەندىن كېيىن مەن تىرىلىپچۇ قوپىمەن. بۇ قىلغان ئىشنىڭكى ئۆزىدىن مانا ئاللا مەندىن نېمە قىلىدۇ؟ ھېساب ئالىدۇ، ھېساب بېرىمەن. بۇ ئاخىرەت ئالىمى. بۇ ھەممە نەرسىچۇ، مانا شۇ چاغدا بولىدۇ دەپ ئىشىنىدۇ. ئىشىنىپ تۇرۇپ، زاھىرىي ئەمەلنىڭ ئۆزىدىن، مانا ئىمان بار بۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، زاھىرىي مۇنداق كۆرۈنۈشتە ئۇ ئادەم ئاشتاق ئېگىز-پەس بەزى ئىش، ئىنسان بولغاندىكىن دەپ بەزى بىر ئىشلارنى ئاشتاقچۇ قىلىپ قالىدۇ. بۇنىڭ بىلەن نېمە قىلمايدۇ؟ ئىمان يوقاپ كېتىدىغان ئىشچۇ يوق. ئەمدى بىر ئادەمنىڭكى گۇناھى كەبىرىگە شۇنداق قىلىپ قويۇشى، بىر شەھۋەت غالىب كېلىپ، مەسىلەن، زىنادا. زىنادا شەھۋەت غالىب كېلىپ شۇنداق گۇناھ قىلىپ قويۇشنىڭ ئۆزى دىندىن چىقىپ كەتمەيدۇ. ئەمدى زىنانى نېمە ئۈچۈن قىلىدۇ؟ چۈنكى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا، مانا، زىنا دېگەن گەپنىڭ ئۆزى، ئىككىسى ھالال جۈپت بولمىغان ئەر-ئايالنىڭ ئۆزى بىر يەرگە كىرىپ، ئۇ چاغدا ئىككىسى، شۇ ئىككىسىدىن ئەردىن مەنى، ئايالدىنمۇ مەنى چىققان، يەنى مۇشۇنداق ئىش بولغان، ھەر ئىككىلىسى چوڭ ئىش ئاشۇنى قىلغان، لەززەت ئالغان بولسا، بۇ زىنا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئاللا تائالا ئىنسان بىلەن، يەنى ئەر بىلەن ئايالنىڭ ئۆزىنى مەلۇم بىر ياشقا كىرگەندىن كېيىن، جەزمەن ئەردىن يەنە ئالدى ئارقىدىن چىقىدىغان نەرسىدىن باشقا ئالدىدىن چىقىدىغان بىر نەرسە بەك كەتتى. ئۇ نېمە؟ مەنى. ئۇ مەنى قانچە، قانداق، يەنى مەلۇم مۇددەتتىن كېيىن قىز ئوغۇللارنىڭ ئۆزى ئۇ چاغ بەدىنىدىن چىقىدۇ. ئۇنىڭ ئالدىدا چىقمايدۇ. شۇ چىققان نەرسىنىڭ ئۆزى يوللۇق بىر يەردە چىقىپ تۇرمىسا، قانداقكىن، مانا شۇ كىچىك تارەت يا چوڭ تارەت كېلىپ، ئۇ چاغدا جاي چىقىپ تۇرمىسا، ئادەمنى قىستاپ، ئاشۇ ۋەيران قىلىپ، ئاشۇ ئادەم بار يەرگە قارىمايلا، ئاشۇنداق تەرەت سىندۇرۇۋاتقاندەك. يەنى شەھۋەتنىڭ ئۆزىمۇ ئۆزىنىڭكى يوللۇق بىر يېرى بولغان ئەرنىڭكى ئاياللارغا، ئايالنىڭ ئەركىنىڭ شۇ ئىش بولغان ۋاقتىدا ئۇ ۋۇجۇدىدىكى يېمەك ئىچمەكتىن كەلگەن ھېلىقى شەھۋەت، ئاشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى چىقارمىسا بولمايدۇ. چىقارماي ھەددىدىن زىيادە تۇرۇپ قالغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇلاق بۇ شەھۋەتنىڭ ئۆزى بۇ كاللىسىنى ئەقلى ئىشلىمەيدىغان، ئۇ چاغدا كاللىسى ئىشلىمەيدىغان، ھو، ئاشۇنى بېسىۋالغاندىن كېيىن بۇ يەردىكى شەھۋەت. ئاندىن كېيىن بۇ چاغدا ھەر قانداق ئايال كۆرسە ياكى ئايالنىڭ ئەرنى كۆرسە، ئاشۇ ئۆزى تۇتالمايدىغان بىر ئىش بولۇپ قالىدۇ. مانا بۇنداق بولغانلىق سەۋەب بىلەن بۇ ئادەم ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا شۇ دالمىيىپ قالدى. بۇنىڭ دىندىن چىقمايدۇ. ياكى ھەمىيەتتە، ياكى بولمىسا مىللەتچىلىك ياكى ۋەتەنچىلىك نېمىسىدە، نەرسىدە، يەنى ئۆزىنىڭ يۇرتلۇق، يەنى ھەمىيەت دېگەن گەپ، ئۆزىنىڭكى ئاشۇ تۇغقان ۋە ھاكازانى قوغداش، ھىمايە قىلىمەن دەپ قوغداش يۈزىسىدىن ئاشۇنداق بىر نەرسە قىلىپ قالىدۇ، ئۆلتۈرۈپ قالىدۇ. ۋوي، نېمە دەيسەن دەپ كاپۇر-كۇپۇر ئۇرۇپ ياكى ئۆلتۈرۈپ ئاشۇنداق قىلىپ قالىدۇ. مېنىڭ مىللىتىمنى قىلدى، ئاتا-ئانامنى يا تۇغقىنىمنى مۇنداق قىلدىڭ، مىللىتىمنى مۇنداق قىلدىڭ دەپ. شۇ مۇجەررەت ئاشۇنداق قىلغانلىق سەۋەبىدىن ئۇ ئادەمنىڭ دىندىن چىقىپ كېتىدىغان ئىشى يوق. ياكى ئەۋ ئەنفەتىن. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزى نېمە قىلىش، ئۇنى، ئۆزىنى بۇرنى چوڭ بولۇشتىن. يەنى ئۆزىنىڭكى نېمىسى، تەبىئىتى كىبىر. كىبىر بولغانلىق جەھەتتىن سەن مانا قىلما دېسە ئۇنىماي، ئاپىرىپ كىبىرلىك سەۋەبىدىن ئۇنى ئىگە بولالماي، ئاندىن كېيىن بۇ ئادەم شۇ كىبىردىن ئىبارەت بولغان شەھۋەت، بۇمۇ بىر شەھۋەت. مانا مۇشۇنىڭكى مۇشۇنداق بولغانلىق جەھەتتىن ھەرگىز ئىماندىن چىقىپ كەتمەيدۇ. ياكى ئۇ ئادەم سۇس قىپتۇ. مۇتلەق سۇس قىپتۇ، ئۇنىڭ جىددىي قارىماپتۇ. جىددىي قارىماي، ئەمدى مۆمىن مۇسۇلمان، ئەمما جۇمۇ ئوقۇ دېسە نامازنى ئۆزى، ۋاي ئوقۇيمەن دەپ جىددىي قارىماي، ئۇ چاغ سۇس قاراپ ياكى باشقا ئەھكاملارنى ئاشۇنداق قىلىپ قويغان بولسا، مانا بۇنداق بىر ئىش قىلغان بىلەن ئۇ ئادەم دىندىن چىقىپ كەتمەيدۇ. خۇسۇسەن تېخى. خۇسۇسەن شۇ ئادەمگە مانا ئازابنىڭكى، مانا ئاللانىڭكى ئازاب ئوقۇبىتى يېقىن بولسا، ھەي، مەن مانا شۇنى قىلىپ قالدىم، ھەي، خۇداي مېنى ئازابلايدۇ، جۇمۇڭلار دەپ تۇرۇپ ئاشتاق قىلغان بولسا، تېخىمۇ نېمە قىلمايدۇ، ئىماندىن چىقىپ كەتمەيدۇ. ياكى ئەپۇنى ئۈمىد قىپتۇ شۇنىڭدىن. يەنى ئاللا تائالا مۇشۇنى قىلدى، مەن خاتا ئاتتىم، مەن قانداق قىلىمەن، ئامالىم يوق. مۇشۇنداق، مۇشۇنداق ئۇچۇپ قالدى. ئەمدى خۇدايىم ئەپۇ قىلىدۇ، مېنىڭ گۇناھىمنى كەچۈرىدۇ دېگەن ئۈمىد بىلەن بولۇپ قالغان ۋاقتىدا، ئۇ چاغدا ھەرگىز نېمە قىلمايدۇ، ئىماندىن چىقىپ كەتمەيدۇ. ۋەيلا ئۇ ئادەم شۇ ئىشنى قىلغان ۋاقتىدا، بوپتۇ، مانا شۇنى قىلىپ قالدىم، ئەمدى مەن تۆبە قىلىمەن دەپ، مۇشۇنىڭكى ئۆزىگە رەسمىي ئېتىقاد قىلىپ، چۈشىنىپ ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ بولۇپ بۇنداق ۋاقىتتا دىندىن چىقىپ كەتمەيدۇ. بۇلارنىڭكى ھەممىسى نېمە كەلمەيدۇ؟ ئىمان زىت كەلمەيدۇ يەنى. ئىمان بار ئادەم نېمە قىلىدۇ؟ خاتا ئىش قىلىپ قالسا، ۋاي، مەن گۇناھ ئىش قىلىپ قالدىم، ئاللا كەچۈرىدۇ. كەچۈرەرمۇ قانداق بولار؟ بۇنىڭ ئازابى بەك ئېغىر. ئەپۇ قىلارمۇ قىلماسمۇ؟ مېنى ئاللا تۆبە قىلدا، مەن تۆبە قىلىمەن، قانداق قىلارمۇ؟ تۆبە قىلسام قوبۇل قىلارمۇ دەپ، مانا مۇشۇنداق چوقۇ. بۇ ھەرگىز ئىمانغا زىتچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، بىرىنچى دەلىلىمىز، مانا گۇناھ كەبىرنى ئاشتاق قىلىپ قالغان بولسا، شۇ ئىماننىڭ ئۆزىدىن چىقىپ كەتمەيدۇ، مۇرتەت بولۇپ كەتمەيدۇ دېگەنلىكىمىزنىڭ دەلىلى بىرىنچىسى شۇ مۇشۇ. نەئەم. ئەمدى مۇنداق بىر ئىش بار. توغرا، ئۇ ئادەم ھارام ئىشنى قىپتۇ، گۇناھ كەبىرنى ئىشنى قىپ كەپتۇ، ئاشۇنداق، ئۈمىد يېنىمىسا، بولۇپمۇ ئۈمىد قىلىپ، ئەپۇ قىلىدۇ، تۆبە قىلسام، كەچۈرىدۇ ئاللا دەپ تۇرۇپ، مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، بولۇپمۇ ۋاقىت چىقمايدۇ. ئەمما توغرا، چىقمايدىغىنى راست. لېكىن دەيدۇ ئەمدى. لېكىن چىقمايدۇ. ھە، ئەگەر بۇ ئادەم شۇ گۇناھنىڭكى ئۆزىنى قىلىشتا ھالال ساناش يولى بىلەن قىپتۇ. نېمە ئۇ؟ مەسىلەن، ھالال ساناش. مەسىلەن، قانداق قىلىش؟ پۇل تېپىش، ئۆسۈم قىلىش، يالغان گەپ قىلىش، ئالداش، قويۇش، ۋەدىسىز توماتلىق دېگەنلىدەك، مانا كىشىنىڭ ھەققىنى ئېلىۋېلىش، يېۋېلىش، ئۇرۇۋېلىش، تىلىۋېلىش، غەيۋەت، شىكايەت، ئۆلتۈرۈش دېگەنلىدەك، مۇشۇنداق ئىشنى نېمىتى ماڭا دىنىمىز مۇنداق ماڭا قويا ئۇنداق گەپنى. نېمە ئىشىمنىڭكى دەپ ئۇنى توغرا دەپ ئۆزىنىڭكى ئېتىقادىغا ئۆزىدە ھالال ساناپ، مەن قىلسام بولىدۇ، ماڭا ئۇنداق گەپلەر ئىشىم يوق دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ دىندىن چىقىپ كېتىدۇ. ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ گۇناھنى ئۆزى نېمە قىپتۇ؟ يەڭگىل ساناپتۇ. ئەگەر يەڭگىل ساناش ھېسابى بىلەن ئۇ ئادەم شۇ گۇناھ كەبىرنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا دىندىن چىقىپ كېتىدۇ. قانداق؟ زىنا قىلسا ھارام بولىدۇ دېسە، ئۇ ئېغىر گۇناھ، مەن ياققا نېمە زىنا، مۇشۇنداق قىلىپ قويغان ئىش بولامدۇ بۇنى؟ ماڭا دىندىن چىقىپ كېتىدىغان ئىش يوق. ئەمدى زىنانىڭ ئۆزىنى ئالدىنقى دەرستە دېدۇق. چوڭ زىنا ۋە كىچىك زىنا. ئەمدى كىچىك زىنانىڭكى، مەسىلەن، مېڭىپ، بولمىسا تۇتۇپ، ئۇنداق بىر يېرىنى گەپلىشىپ قالغانلىق. چوڭ زىنا ھېلىقى ئەر-ئايال داۋچىلىق ئىش ئەمدى. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە ماڭا مۇنداق قىلىپ قويغان بىر نەرسە بولامدىكەن بۇ. ئۇنى نېمىكەن قويا ئۇنداق گەپنى دەپ كۆزگە ئىلماي، يەڭگىل سىناپ، ئۇنىڭكى ئاقىۋىتىدە كېلىدىغان ئازاب-ئوقۇبەتنىڭ ئۆزىنى كۆزگە ئىلماي مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ تەرەپتىن بۇ ئادەمنىڭ ئۆزى دىندىن چىقىپ كېتىدۇ. ئەگەر شۇ ئىشنىڭ ئۆزى يۇقىرىقىدەك ئاشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، دىندىن چىقمايدۇ. ئەمما پەقەت يا ئۇنى ھالال ساناش، ماڭا ئۇ دىن بىلەن ئىشىمىز يوق، ئۆزىمىز ئۆزىمىز قىلالايمىز دېسە، ياكى بولمايدۇ، يەڭگىل نېمە بولدىكەن، كىچىككىنە مۇشۇ ئىشنى مۇشۇنداق قىلامدىكەن دەپ، ئاشۇنداق يەڭگىل ساناشنىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلىپ قالسا، ئاندىن كېيىن دىندىن چىقىپ كېتىدۇ. ئۇ چاغدا كاپىرچە بولۇپ كېتىدۇ. نېمىشقا؟ نېمىشقا بۇ ھالال ساناش بىلەن، مانا بۇ يەڭگىل ساناشنىڭكى ئۆزى كاپىر دەيمىز دېسە، چۈنكى بۇ ئىش تەكزىپنىڭ بەلگىسى. نېمە ئۇ تەكزىپ؟ ئاللا تائالا، مەن بۇنى ھالال قىلدىم، بۇنى ھارام قىلدىم دېسە، ئوقۇپ نېمە قىلدىم؟ مەن ئۇنى ھالال قىلدىم، مانى ھارام قىلدىم دېگەندىن كېيىن ئاللا يالغانچى دېگەن بولىدۇ. ھالال ساناش دېگەن گەپ. ئەمدى بۇ ئاللا بۇنىڭدا ئەمدى بۇنىڭ گۇناھى بەك ئېغىر. ئۇ دېگەن نېمە ئۇ؟ دوزاخ كىرسە، دوزاخنىڭ ئازابى بەك ئېغىر دېسە، ئۇ ئادەم نېمە دەيدۇ ئاندىن؟ نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ ئاللا ئاشتاق دەپ تۇرسا، ماڭا كىم كۆرۈپتۇ ئۇنداق ئىشنى؟ ماڭا يوق دېسە، ئۇ چاغدا ئاللانىڭكى، مەن دوزاختا بەك ئېغىر ئازاب دېگەن ئاشۇنى يالغان چىقارغانلىق بولىدۇ. يالغان چىقارغانلىقنىڭ ئۆزى نېمە ئۇ؟ گۇناھ. ئەمدى يەنە بىر نېمە بار؟ يوق تالاش-تارتىش، شۇنىڭغا جەزمەن گۇناھ مەسىيەتلەرنىڭ ئىچىدىن ئانداق بىر گۇناھ باركى، ئۇنى شارى تەكزىپنىڭكى ئالامىتى قىلدى. يەنى، ئاللانى يالغانچى، ئىسلام دىنى يالغانچى، مۇھەممەد يالغانچى دەيدىغانغا، مانا ئىسلام دىنىنىڭكى ئۆزى بىر خىل گۇناھ بار، مەسىيەت بار. ئۇنىڭكى ئۆزىنى قىلىپ قالسا، ئۇ مەسىيەتنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇنى يالغانچىلىققا بەلگە قىلدى. نېمە؟ بۇنى قىلىپ قالسىمۇ، ئۇنىڭدىن ھېچقانداق ئۆلىمانىڭ ئوتتۇرىسىدا كاپىر بولۇشتا بۇنىڭ نېمە يوق؟ ئىختىلاپچۇ يوق. ھەممىسى بىر ئىتتىپاق نېمە دەيدۇ ئۇنى؟ كاپىر دەيدۇ. ۋە بىلىندى، شۇ گۇناھ مەسىيەتنىڭ، شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى شۇنىڭغا ئوخشاش شەرئىي دەلىل بىلەن شۇ بىلىندى. ئەمدى ئۆلىمالىرىمىز ئاشۇنداق دەپ قارىدى. يەنى شارىنىڭكى مۇشۇ ھېلىقى تەكزىپ ئالامىتى دېدى. ھەم بۇنى ئىسلام دىنىمىزنىڭكى شەرىئەت قانۇنىغا ئاساسەن، قۇرئان ھەدىسىگە ئاساسەن بۇنى ئاشۇنداق مانا يالغانچى بولدى، دىندىن چىقتى دەپ ئوچۇق ئاشكارىچە بەكەتتى. بەكەتكەن بولسا، ئى ئادەمنىڭ ئۆزى، ئەگەر شۇ ئىشنى قىلىپ قالغان بولسا، ئانى تېنىش ياكى ئەمەس، ئۇ ئاللانىڭكى ئۆزىنى يالغانچى چىقىرىش. مانا ھالالنى ھارام، ھارامنى ھالال، شۇنداق يەڭگىل ساناشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلىش ئارقىلىق، ئاللا نېمە قىلدى؟ يالغانچى چىقاردى. ئۇ نېمە يالغان ئەمەس، ئۇ نېمە يېنىك ئەمەس، ئۇ نېمە ئېغىر ئەمەس، يېنىك. ماڭا ئۇ توسقان بولسا مەن قىلىۋېرىمەن دېيىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى شۇ قىلدى. مەسىلەن، قانداق؟ بۇتقا سەجدە قىلىش. ئەمدى بۇتقا سەجدە قىلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ ھارام. بۇ يەردە ئۇ ئادەم ئۆزى بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزىنىڭ ئېتىقادىغا ئاساسەن ئاشتاق قىلسا ئەسلى بولمايدۇ. لېكىن شەرىئەتتە بىر ئادەم بۇتقا تازىم قىلغان بولسا، بۇنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئۇ بۇتقا تازىم قىلماڭلار، چوقۇنماڭلار دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلغان بولدى؟ ئۇ ئادەم يالغانچىلىق قىلغان بولدى. يالغانچى قىلغاندىكى، چۈنكى زاھىرىدە كۆرۈنۈشتە زات قۇرئاندا بار ئۇ. ئۇنىڭكى كۆرۈنۈشتە شۇنداق ئۇرغاندىكى، مەن ئىسلام دىنىغا ئېتىقاد قىلمايمەن دېگەن بەلگە بولدى. بۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ دىندىن چىقىدۇ. يەنە بىرسى، قۇرئانى كەرىمنى پاسكىنا يەرگە تاشلاش. قۇرئانى كەرىمنى خالاغا ئۇ يەر بۇ يەرگە نېمە قىپتۇ؟ تاشلاپتۇ. تاشلىغان بولسا، مانا بۇ ھاقارەت، كەمسىتىش بولغان بولىدۇ. قۇرئانى كەرىم نېمە؟ بىز ئىنسانلارغا، بولۇپمۇ مانا مۇئمىن مۇسۇلمانلارغا مىسلىسىز ئاللا تائالانىڭكى بەرگەن بىر نېمىتى بولۇپ، بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھۆرمەتلىك بىر نەرسە يوق. قانداقكى ئاللا شۇنداق كاتتا بولغاندەك، قۇرئانى كەرىممۇ ئۇ ئاللانىڭ سۆزى بولغاندىكىن ئەينەن بىر نېمە ئۇلۇغ كاتتا. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق دەپ تۇرسا، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىم داڭلاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام داڭلاپ، ھەر خىل نېمە بار، ئايەت، ھەدىسلەر بار. مۇشۇنداق تۇرسا ئاپىرىپلا قۇرئاننى نېمە قىپتۇ؟ ھاقارەتلەپ، ئۇ يەردە تېپىپ ھازىرقى كاپىرلار دەپ. مانا كۆيدۈرىمەن دەپ ئاشتاق قىپتۇ. ياكى پاسكىنا يەرگە تاشلاپتۇ. ياكى تۆۋەن يەرگە تاشلاپ، ئاشتاق ئوبورنى خالا، ئاشتاق يول ئۇ يەر بۇ يەرگە تاشلىۋاتقان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللا ئاشۇنداق ھۆرمەتلەڭلار دەپ تۇرسا، ئۇنى بۇ ئادەم يالغانچى بۇ. بۇ نېمە ئۇ؟ ئۇنى كۆزگە ئىلمىدى. كۆزگە ماڭا يالغان يول دېيىشكە بولمايدۇ دېدى. بۇنى بىر ئىسلام دىنىمىز بۇنى ئالامەت قىلدى. مەن بۇ ئالامەت قىلغاندىن كېيىن ئۇنىڭ نىيىتى مېنىڭ ياخشى دەپ تۇرۇۋالسىمۇ، ئۇ چاغدا تۇرۇۋالسىمۇ، بۇ ئالامەت قىلغاندىن بۇ ئىشنى قىلىپ قالغان بولسا بىر ئادەم نېمە چىقىدۇ؟ دىندىن چىقىدۇ. نېمە قىلىدۇ؟ دىندىن چىقىدۇ. ئەمدى بۇ يەردە قۇرئانى كەرىم، يەنى مۇسھەپ دەيدۇ. قۇرئانى كەرىم پاسكىنا يەرگە تاشلاش دېدى. قۇرئانى كەرىم ئىسلام دىنىمىزدىكى ئەينى زاماننىڭ ئۆزى نېمە؟ شوئار. شۇنىڭدەك ئىسلام دىنىمىزنىڭكى قۇرئانى كەرىمدىن باشقا بولغان شوئارلىرىچۇ بار. ئۇ نېمە؟ مەسچىت، ئەرەبچە تىل، ھەدىس، ئەھلى ئىلمى، ھىجاب دېگەنلەر. مەن مۇشۇ نەرسىلەرنى تالىبىل ئىلمى دەپ، مەن مۇشۇلار، مەن ئەرەبچە كىتابلار دېگەنلەردەك ئىسلام دىنىمىزدىكى مۇئەييەن بولغان نېمىسى ئۇ؟ شوئار. يەنى شوئار دېگەن گەپ، يەنى شۇ ئادەم شۇنى شۇنداق قاراپ، ھە، بۇ نېمىكەن؟ بۇ ئىسلامنى تەمسىل قىلىدىكەن، ئىسلامكەن، مانا مۇسۇلمانكەن دەپ بىلىمىز. مەسىلەن، خىرىستىيان، يەھۇدىيلارنىڭمۇ مۇئەييەن باشقىلاردىن ئايرىلىپ تۇرغان تاشقى تەرەپتىن نېمىلىرى بار، ئۇنىڭكى مانا قىلىدىغان بىر ئىشلىرى بار. بىز شۇنداقلا قاراپ، ئانىڭكى، چېركاۋغا قاراپ، ئۇنىڭكى مۇنداق كىرىس پەردىسىگە قاراپ، ئۇنىڭكى پوپنىڭ مۇنداق قاراپ، ئېگىز مۇنداق قاراپ، ھە، بۇ خىرىستىيانلىق دەيمىز. بۇ نېمە؟ شوئار. شۇنداق يەھۇدىيلارنىڭ شۇنداق. يەھۇدىيلار ئاشۇ چېچىنى مۇنداق قىلغان، شۇنداق قارىغان بولسا، بۇ يەردە مەن يەھۇدىي ئەمەس بىلىمىز. شۇنداق ئۇلارنىڭ پوپلىرى قىلىۋاتقان ئەسكەرلىك مۇزىكىلىرى، بۇنى قاراپ بىلىمىز. بۇ بىر نېمە ئۇ؟ مانا بىر نېمىنىڭكى، دىننىڭكى، مانا ئىككىنچى بىر دىندىن ئايرىپ تۇرغان بىر شوئار. بۇ شوئارنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىم نېمە دەيدۇ؟ ومن يعظم من شعائر الله فإنها تقوى القلوب. كىمكى ئاللا تائالانى ئاشۇنداق بىلدۈرىدىغان شوئارنى ھۆرمەتلەپ، ئاشۇنداق ئۇلۇغلاپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى قەلبىنىڭكى، ئۆزىنىڭكى تەقۋالىق نېمىسى ئالامىتى دېدى. ئۇنداق بولغاندىكىن ئالامەت بولغان، بۇنى ھۆرمەتلەپ، بۇ ئۇلۇغ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا، ما يەردە قۇرئان دېسىمۇ، لېكىن ئۇنىڭدىن باشقا ئاشۇنداق ئەھلى ئىلمى، مۇسۇلمانلار، يا مۇسۇلمانلار ھاقارەتلەپتۇ. ئەمدى ئەھلى ئىلمى دېگەن شوئار. ئەمدى مۇسۇلمانلارنىڭ ئۆزى ھاقارەت، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئۇ چاغدا دىندىن چىقىدۇ. قانداق كۆزگە ئىلماپتۇ، ھاقارەتلەپتۇ، كەمسىتىپتۇ، ئەقىل كام، ئىشلىمەيدۇ بۇ دۆت ياكى نېمە، قالاق بۇ دەپ ئاشۇنداق دېگەن بولسا، ئەمدى بۇ قالاق نېمە دېيىشى ئىسلام دىنى ئەمەس، ئۇنىڭ ئىچىدىكى مەلۇم بىر ئىنساننى كۆرسىتىپ قىپتۇ. ئۇ چاغدا باشقا گەپ. ئۇنى راست مۇسۇلمان بولغاننىڭ ھەممىسى يۈزدە يۈز بولمايدۇ. قانداقكى ھەممە يەردە شۇ. ئۇنىڭ يۈزدە يۈز بولمايدىغىنى بار، يۈزدە يۈز بولىدىغىنى بار، تۆۋەن ئوتتۇرا ھالچۇ بولىدىغىنى بار. ئەمدى بۇ ئېتىباردا ئانداق دېگەن بولسا، ئۇ چاغدا ئاللانىڭكى ئۆزى، ئاللاغا، ئۇنىڭ نىيىتى ئاللا بولۇپ ئەمەس، لېكىن ئاشتاق ھاكىمىيەت بولۇپ قالغان ئاپىرىپ تۇتۇپ ئاسىدىغان گەپ ئەمدى. ياق، مېنىڭ نىيىتىم ئانداق دېگەنتىم. سىز نىيىتىڭىز كەتمەيدۇ ئۇنىڭغا. شۇڭا بۇ يەردە مانا شوئار دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. بۇ يەردە مانا دەۋاتقىنىم. تەكزىپ. سىزنىڭكى زاھىرىڭىزنى نېمە دېدى ئۇنى؟ ئۇنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزنى يا ئاللانى تەكزىپ قىلىشنىڭ بەلگىسى دېدى. بۇنداق بەلگە شۇ ئادەم قىلىپ قويغان بولسا، ۋاي دىندىن چىقمايدۇ، قەلبى مۇنداق دېگىلى بولمايدۇ. ئەمما گۇناھدىچۇ؟ گۇناھنىڭ ئۆزىدە، ۋاي مەن ئۇنى ھارام ئىكەن بىلىمەن، ئەپۇ قىلدى ئاللا دەپ تۇرۇپ، ئىمانى بار تۇرۇپ ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەمەلىيەتتە ئاشۇنى قىلىپ قويدى. ئۇ چاغدا نېمە ئۇ؟ ئۇ ئادەمنىڭ دىنى چىقمايدۇ. ئەمما ماۋۇ بۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئىسلام دىنىمىز تەكزىپلىك ئالامىتى. بۇ يالغانچى ئاللانى، ئاللانىڭ رەسۇلى يالغان چىقارغان بىر بەلگە دەپ بەكەتتى. بەكەتكەندىكىن بۇنى قىلىشنىڭ ئۆزى مېنىڭ نىيىتىم ئانداقتى، مانداقتى كەتمەيدۇ. ئاپىرىپ نېمە قىلىمەن؟ مەسىلەن، خىرىستىيان باشقا دىندىكىلەرنىڭكى كىيىم كېچەكنى كىيىپتۇ. مانا، ئۇنىڭدىن باشقا، باشقا ئىشلارنى قىپتۇ. ئۇقماي قېلىپ قالغان بولسا بىر گەپ. ئەمما ئۇقۇپ تۇرۇپ بۇنى ئاشتاق قىلغان بولسا، ۋاي، مېنىڭ نىيىتىم ئاشتاق دەپ ئاقمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن كەلىمە كۇپۇرلىرى بىلەن تەلەپپۇز قىلىش. يەنى كەلىمىنىڭكى ئۆزى ئەمەس، كاپىر دەيدىغان بىر گەپنىچۇ قىپتۇ ئادەم. مانا شۇنى، كاپىر دېگەن گەپنى ئۆزى ئەينىنى قىلسىغۇ، ئۆزىنى قىلسا كاپىر بولىدۇ. ئەمما كاپىر دەيدىغان بىر نەچچە گەپلەرنىچۇ قىپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغدا كاپىر بولغاننى، كاپىر قىلىدىغان كاپىرلارنىڭ گېپىنى قىپتۇ. كاپىرلار مۇسۇلمانلارغا قارىتىدىغان گېپىنى قىلغان بولسا، مانا بۇمۇ نېمە؟ ئۇ دېگەن ئۇنداق ئەمەس دەپ، كاپىر راست دەپ، ئاللانى يالغان چىققاندىكىن بۇمۇ كاپىر بولۇپ كېتىدۇ. مانا، ۋە شۇنىڭغا ئوخشاشكى، ئۇ دەلىل بىلەن سابىت بولغان، شۇنىڭكى ئۇ كاپىر بولىدۇ دەپ، قۇرئان ھەدىستە ئېنىق ئوچۇقچۇ بار. ئۇنىڭدا ھېچقانداق تەۋىل بىر نەرسە يوق. مانا ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە بولۇپ كېتىدۇ؟ ئۇ ئاشۇنداق قىلىپ قويغان ھامان كاپىر بولۇپ كېتىدۇ. ما كاپىرنىڭ ئالامىتى دەپ كەتتى، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ كاپىرچۇ بولۇپ كېتىدۇ. ئەمما بۇنىڭدا، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىنىڭ ئۆزىدە مەسىلەن، كۇپۇر بولۇپ كېتىدۇ دەيدىغان بىر ئىشلار بار. مەسىلەن، نېمە ئۇ؟ مەندىكى لا تەرجىئۇ بەئدى كۇففارەن. مەندىكى سىلەر كاپىر بولغان، كاپىرغا قايتماڭلار. قانداق دېسە، سىلىنىڭ بەزەڭ، بەزەڭ نېمە قىلىدۇ؟ گەدىنى ئۇرۇپ، ئۆلتۈرۈپ، ئا مۇرتەت، ما بىلمە دەپ مۇشتاق. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى، ئۇ يەردە كۇپۇرنىڭ ئۆزى كۇپۇر ئەمەس. ئۇ نېمە؟ نېمە ئۇ؟ كۇپران نېمەت دەپچۇ قارايدۇ. ياكى بۇنى ئۆلىمالارنىڭ بىل ئىتتىپاق باشقا ئايەت ھەدىسكە ئاساسەن، بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى تەغلىز دەپچۇ چۈشىنىدۇ. ئەگەر ئۇنداق قىلىپ قالغان بولسا نېمە بولمايدۇ ئەنە؟ دىندىن چىقمايدۇ. بىزنىڭكى ئەمدى يۇقىرى دېگەن گېپىمىز بىلەن يېشىلىپ كېتىدۇ، ئانداق بىر نېمەسىكى دېيىلىدۇ، ئېتىراز قىلىپ بىزلەرگە. ۋاي ئىمان نېمىتى؟ ھەقىقىي ئىمان دېگەن قەلبنىڭ ئىشى دېگەن گېپىمىزدىن. جەزمەن ئىمان قاچانكى تەستىق ۋە ئىقراردىن ئىبارەت بولغان بولسا، ئىمان نېمە دەيدۇ؟ ئىمان قەلبىڭىزدىكى شۇ چۈشەنچ. ئاندىن كېيىن ئاغزىڭىزدا مۇشتاق، تىلىڭىزدا ھەق ئاڭلىغاندەك ئاشتاق شۇ دەيسىز. بۇ نېمە ئىمان؟ سىز دېگەندەك مۇشتاق بولسا، ئەمىسە، ئۆلمىسۇن بىر تەستىق قىلغان، ئىقرار قىلغان ئادەم كاپىر بولمىسۇن، كاپىرلارنىڭ قىلىقىدىن ۋە لەپزىلەردىنچۇ بىر شەينى قىلىپ قېلىشتىن. مادامىكى ئۇنى تەكزىپلا ياكى نېمە بولمىسا، شەك چىقمىسا، شەك بولمىسا ئۇ چاغىمىزدا بۇ ئادەم كاپىر بولماسلىقى كېرەك دېگەن گەپ بىزنىڭكى يۇقىرىقى ئا دېگەن گېپنىڭ ئۆزىدە، يەنى كاپىر بولۇپ كېتىشنىڭكى ئىككى خىل نېمىسى بار. بىرسى، ئۇ ئانى قەلبىدە رەسمىي ئىنكار قىلىش، ئا نېمە. يەنە بىرسى ئاندىن كېيىن نېمە بار؟ ھالالنى ھارام، ھارامنى ھالال. يەنە بىرسى بار، قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە بۇ ما ئىشنى قىلىپ كەتسە قىلسا كاپىر بولىدۇ دەپ ئاشتاق بەكەتكەن نەرسىچۇ بار، شوئار. مانا مۇشتاق بولىدۇ، شوئار دەپ بەكەتكەن. مانا مۇشۇ مەسىيەت دەپ بەكەتكەن نەرسە ئىدى. مانا مۇشۇ نەرسىلەرنى قىلىپ قالسا، ئۇ چاغدا نېمە دېدۇ؟ ئۇ چاغدا شۇ دىندىن چىقىپ كېتىدۇ دېدۇق. دېگەندىن كېيىن ما ئادەمنىڭ ئۆزى، مانا ئۆزى ھەرقانچە ئىقرار قىلىپ، ئاشتاق دىلىدا ئاشتاق ۋاي ئىشىنىپ ئاشتاق قىلسىمۇ، لېكىن كۇپۇرنىڭكى قىلىقىنى قىلدى. نېمە؟ كۇپۇرنىڭ قىلىقىغا كىرىپ، يا كۇپۇرنىڭكى ئىشىنى قىلدى، يا گەپ سۆزىنى قىلىپ، ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمىدىن چىقىپ كېتىدۇ؟ دىندىن چىقىپ كېتىدۇ. بەزى ئادەملەر، ياق، سىزنىڭ ما دېگەن گېپىڭىز ئاساسەن قەلبىدە ئىمانلىق بولسا، ئىقرارلىق قىلىپ قويسا، باشقا ئەمەلنى مەن قانداق قىلىش قەتئىينەزەر، بۇ دىندىن چىقماپتىكەن، چىقمايدۇ دەيدىكەن، دەپتىكەنسىز، بۇچۇ ئۇنداق ئەمەس. ئۇ ئادەمنىڭ نېمىسى كېتىدۇ؟ دىندىن چىقىپ كېتىدۇ دەيدۇ. يەنى ھەر قانداق بىر كۇپۇرنىڭكى ياكى باشقا دىندىكىلەرنىڭ ياكى باشقا پىكىر ياكى چۈشەنچە ھازىر دەيلى. دىن يوققۇ ھازىر، دىننىڭ، دىن دېمەيدۇ ھازىر. چۈشەنچە مەسىلىسى بار، پىكىر مەسىلىسى بار. شۇ پىكىرنىڭكى ئۆزىنى، مەسىلەن، كوممۇنىست، نېمە، ئاتېئىست، سوتسىيالىست، مەن لىبېرال دەۋاتقان، مەن مۇشۇنداق دەرسكىلەرنىڭ ئۆزى مەن كاپىر دېمەيدۇ. ئەمما بۇنىڭكى پىكرى نېمە؟ ئوخشىمايدۇ. مانا مۇشۇ پىكىرنى تەمسىل قىلغان ئاشتاق بىر نەرسىكەرەكنىڭ ئۆزىنى بۇ ئادەم نېمە قىپتۇ ئۇنى؟ ئۇنى ئوپئوچۇق شۇنداق قىلىش، ئاشۇنداق قىلىش ھارامتى. بۇ گۇناھ مەسىيەتتى. شۇ ئادەم ھەرقانچە مەن مۇسۇلمان، مەن مۇئمىن دەپ شۇ قەلبىدە ئاشۇ ئىشىنىپ، ئۇ نېمىنىڭ ئۆزىدە ئاغزىدا ئاشۇنداق ئىقرار قىلغان بولسىمۇ، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە بولىدۇ؟ ئۇ دىندىن چىقىدۇ. دىندىن چىقىشنىڭ ئۆزى ئاللا تائالانى، ئاللانىڭ رەسۇلىنى يالغانچى چىقىرىش. ياكى بولمايدۇ، ئىسلام دىنىمىزدا بەكەتكەن ھارامنىڭكى ئۆزىنى يەڭگىل ساناش ۋە ئۇنى نېمە قىلىش، ئۇنى كۆزگە ئىلماسلىق. نېمە؟ يەڭگىل ساناش، كۆزگە ئىلماسلىق، شۇنىڭ بىلەن ھارامنىڭكى ئۆزىنى ھالال قىلىش، ھالالنى ھارام قىلىش، شۇ ئىشىنچۇ بۇنى قىلىش. پەقەت بىر نەرسىكەرەكنىڭكى ھالالنى، يا ھالالنى ھارام، ھالالنىڭكى ئۆزىنى ھارام، ھارامنى ھالال قىلىشنىڭ ھوقۇقى پەقەت ئاللادا. چۈنكى پۈتۈن نەرسىكەرەكنىڭ ئۆزىنى يوق يەردە بار قىلىپ مۇشۇنداق قىلغان زات كىم؟ ئاشۇ زات. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئىشنىڭ ئۆزىنى پەقەت ئاللانىڭ ئۆزىنىڭكى ھوقۇقى. بۇ ھوقۇققا باشقا ئادەم تاجاۋۇز قىلىپ، ئانى قىل، مانى قىلما دېسە، ئۇ چاغدا نېمە بولىدۇ بۇ؟ ئۇ نەرسىنىڭ ئۆزىگە بۇ ئادەم ھۆكۈمرانلىق قىلغان بولىدۇ. ھۆكۈمرانلىق قىلغاندىن كېيىن قانداقكى بۇ ھايات، ما دۇنيانىڭ ئۆزىدىمۇ بىر دۆلەت ياكى بىر ئائىلە يەنە بىر ئادەم ئىچكى ئىشلىك ئارىلىشىپ، ئانى ئانداق قىل، مۇنداق قىل دېسە، ئۇ چاغدا تاجاۋۇز قىلىڭ دەپ، ئاشۇنداق نېمە قىلغاندەك، قارشى تۇرغاندەك، ئاللا تائالانىڭ ھوقۇقىغا نېمە قىلغان بولىدۇ، قارشى تۇرغان بولىدۇ. شۇڭا ئاللا ھارام دەپ بەكەتكەن نەرسە ئەگەر ھالال دەپ قالغان بولسا ياكى ھالالنىڭ ئۆزىنى ھارام دەپ، ئەمدى ئۇ ھارام، ھالالنىڭ ئۆزىنىڭ ئۆزىدە ھارام دېگەن گەپنىڭ ئۆزىدىن، مەسىلەن، ئۆزىنىڭ يانا دىنىي ئېتىقادلارنى، يەنى ئېتىقادلاردا دېمەپتۇ، دېمەپتۇ، ئۇ شۇنداق بولىدۇ. ئەمما بۇنى دوختۇرنىڭ ئۆزى دەپتۇ، يا تەجرىبىدىن ئۆتۈپ دەپتۇ، ئاۋۇ زىيان قىلىپ قالدى، مۇنداق دەپتۇ، شۇنى يېمەپتۇ، ئۇ باشقا ئىش. ئۇ نېمە باشقا ئىش؟ ئىككىنچى دەلىل. مانا، مۆمىنلارنى ئاسىيغا، يەنى مۆمىن بولغان ئادەمنىڭ ئۆزىنى نېمىگە ئىشلەتكەن، نېمە بولغان، ئاسىي بولغان ئادەملەرگە مۆمىن دەپ بۇ ئىشلەتكەنلەرنىڭ ئۆزى قۇرئان ۋە ھەدىسنىڭ بۇنى نېمە قىلغان سۆزلىگەن ناھايىتى جىق دەيدۇ. قۇرئانى كەرىمدە ئاشۇ ھېلىقى خاتا ئىش، ھارام ئىشنى قىلغان كىشىنىڭ ئۆزى نېمە دېدى؟ مۆمىن دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ شۇ گۇناھ كەبىرە قىلغان كىشىنىڭ ئۆزىنى نېمە دېدى ئۇنى؟ مۆمىن دېدى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق بىر گۇناھ كەبىرىنى قىلىپ قالغان بولسا، دىندىنچۇ چىقمايدۇ، چۇ دەيمىز دەيدۇ. مەسىلەن، ئاللا تائالانىڭ سۆزى ئوخشىغان. يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى دېدى. ھەي مۆمىنلار، سىلىگە ئۆلتۈرۈلگەن كىشىنىڭكى ھەققىدە قىساس ئېلىش پەرز قىلىندى دېدى. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا ھەي مۆمىنلار دەۋاتىدۇ. مانا سىلىگە ئۆلتۈرۈلگەن مەقتۇل ھەققىدە قىساس ئېلىش پەرز دېدى. بۇ يەردە ئەمدى شۇ ئۆلتۈرۈلگەن كىشىنىڭ ھەققىدە سىلىگە پەرز قىلغان مۆمىنلار دېگەن شۇ مۆمىننىڭ ئىچىدىن بىر ئادەم يەنە بىر ئادەم ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغدا نېمە دېدى؟ قىساس ئېلىڭلار دېدى. بۇ ئەھكام. ئەھكام بولغاندىكىن ئەھكامنىڭ ئۆزى مۆمىنغا ماڭىدۇ. ماڭغاندىكىن بۇ ئېتىبارەن ئاللا تائالا ئاشۇ قاتىلنىڭ ئۆزىنىمۇ بۇ ئايەتنىڭ ئۆزى نېمە دېدى؟ مۆمىن دېدى. مانا قاتىللىق قىلىش ئىسلام دىنىمىزدا ئەڭ ئېغىر نېمە ئۇ؟ جىنايەت. ئۇنىڭكى ئەڭ يۇقىرىسى نېمە دېيىش؟ قىساس يۈزىسىدىن ئۆلتۈرۈش. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ باشقا نېمىسى نېمە؟ دىيەت تۆلەم تۆلەش دېگەندەك مۇشۇنداقچۇ بولىدۇ ئەمدى. يەنە ئاللا تائالا شۇنداق دېدى: يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. ھەي ئىمانى بار كىشىلەر، سىلەر تۆۋە قىلىڭلار ئاللا تائالاغا راۋۇرۇس تۆۋە قىلىش شەكلىدىچۇ، نەسىھەت قىلغۇدەك، ئاشۇنداق ئوپئوچۇق كەسكىن ھالەتتىكى بولغان بىر تۆۋىنىچۇ قىلىڭلار دېدى. ئەمدى مۆمىنلارنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ مۆمىننىڭ ئۆزى ئاللاغا ئىمان كەلتۈرگەن تەقۋا، مۇتتەقى، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر خاتا ئىشنىچۇ، ھارام ئىشنى قىلمايدۇ دېگەن گەپ بولدى. ئەمدى بۇ ئايەت نېمە دېگەن گەپ؟ ھەي مۆمىنلار، سىلەر ئاللاغا رەسمىي بىر توغرا بىر شەكىلدە تۆۋە قىلىڭلار دېگەن گەپ بولدى. مۆمىن بولغان ئادەممۇ خاتا بولۇپ قالىدۇ. تۆۋە قىلدى، قىلدى دېگەن گەپ. سىلەر خاتا ئۆتكۈزۈپ قالدى، ھارام ئىشنى شۇ قىلىپ قالىسىلەر، گۇناھ كەبىرىنى قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ شۇنداق بولسا، دەرھال نېمە قىلىڭلار؟ تۆۋە قىلىڭلار دېگەن بولدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە بۇ ئايەتنىڭ ئۆزىدە مەيلى ئۇ ئادەم ئۆلتۈرسۇن، يا زىنا قىلسۇن، يا ئوغرىلىق قىلسۇن، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، مۆمىن دەپ ئاتىدى. ئۇنداق بولغاندىكىن نېمە بولىدىكەن؟ ئۇ مۆمىنچۇ بولىدىكەن. ئىسلام دىنىدىن چىقىپ كەتمەيدىكەن، كاپىرچۇ بولۇپ كەتمەيدىكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن، ئۈچىنچى بىر ئايەت، وإن طائفتان من المؤمنين اقتتلوا. ئەگەر سىلىنىڭكى مۆمىنلارنىڭ ئىچىدىن ئىككى گۇرۇپ بىر-بىرسىدە ئۇرۇشۇپ قالسا دېدى. قانداق؟ ئىككى گۇرۇپ بىر-بىرسىدە مۇشتلىشىش بۇنداق نېمە ئەمەس. بىر-بىرسىدە قورال كۆتۈرۈپ، مانى ئۆلتۈرىمەن، مانى ئۆلتۈرىمەن دەپ، مۇشۇنداق قوراللىق ھەرىكەت مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقتىدا، مۆمىنلارنىڭ ئىچىدە دېدى. بۇ ئەسلىدە قورال كۆتۈرۈپ بىر-بىرسىنى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى نېمە؟ ئىسلام دىنىمىزدا قورال كۆتۈرۈش ھارام تېخى. ئۆلتۈرۈشكە ھايات تۇتسۇن، قورالنى كۆتۈرۈپ مۇنداق قىلسا نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇنى ھارام دېدى. ھارام دېگەندىكى بۇ كىشىلەرنىڭ ئۆزىدە ئاللا تائالا نېمە دېدى؟ سىلىنىڭ ئىچىڭدە بولغان مۆمىنلار دېدى. يەنى نېمە؟ ئىمانى بار كىشىلەر دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئاشۇنداق بىر ئىش قىلىپ قالسىمۇ، بۇنى مۆمىن بولغاندىكىن، يەنى بۇ گۇناھ كەبىرە، گۇناھ كەبىرە قىلغان ئىشنىڭ ئۆزى نېمە بولمايدىكەن؟ ئۇ مۆمىنچۇ، نېمە، كاپىر بولمايدىكەن، ئۇ مۆمىنكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام تەبتازانى رەھمەتۇللا ئۈچ دانە دەلىلنى كەلتۈرىدۇ. بۇ يەردە ئىككى دانە، بىرىنچى، ئىككىنچى قىسمىنىڭ ئۆزىدە پەقەت بىر قانچە ئايەتنى كەلتۈرۈپ قويدى. ئەمما بۇنىڭغا ئوخشىغان ئايەتلەر ناھايىتى جىق قۇرئانى كەرىمدە. ئۈچىنچىسى، گۇناھ كەبىرە قىلغان كىشىنىڭ ئۆزى دىندىن چىقىپ كەتمەيدۇ دېگەننىڭكى ئۈچىنچى دەلىلى قاۋۇ دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىن تارتىپ بىزنىڭكى مۇشۇ زامانىمىزغىچىلىك مانا بىر ئادەم مانا ئەھلى قىبلىدىن تۆۋە قىلماستىن ئۆلۈپ كەتسە نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ناماز ئوقۇيمىز دېگەن بىرلىك بار. ھەممىسى نېمە؟ بۇنىڭغا ئىجما. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ زامانىدىن تارتىپ كۈنىمىزگە كەلسەك، بىر ئادەم بىر قىبلە قاراپ ناماز ئوقۇيدىغان ئادەم بولسا، ھارىق ئىچكەن بولسۇن، نېمە بولسۇن، مانا ئاشتاق قىلىش ۋە شۇنىڭدەك ئۇنىڭغا نېمە قىلىش، مانا دۇئا قىلىش، ئىستىغپار ئوقۇشتىن ئىبارەت بولغان جىنازا نامىزىنىڭكى ئوقۇشى نېمە دەيمىز ئۇنى؟ دۇرۇس دېيىلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا تا كۈنىگىچە. ئەگەر ئۇنىڭكى ئۆزى كاپىر بولغان بولسا، كاپىرغا نېمە ئوقۇمايمىز؟ ئۇ چاغدا مۇرتەتكە جىنازا نامازى ئوقۇلمايدۇ. مۇشۇ جىنازا ناماز ئوقۇلغان ئۆزى گۇناھ، ياخشى ئادەمگە ئوقۇيمىز. ئەمما گۇناھ كەبىرە قىلغان ئادەمنىڭ ئۆزىگىمۇ قانداق قىلىمىز؟ ئۇ نامازنىڭ ئىچىدە دۇئا قىلىمىز، ئىستىغپار ئېيتىمىز، ئاللاھۇممەغفىرلا، ئاللاھۇممە دەپ مۇشۇ دۇئانى قىلىمىز. دېمەك، پۈتۈن ئۈممەتنىڭكى ھەممىسى، بىر ئىككى ئادەم ئەمەس، پۈتۈن ئۈممەت، چوڭ، كىچىك، ئالىم، ئۆلىما، پۇقرانى تارتىپ، ھەممىسى بۇنىڭ ئىتتىپاق. ھېچقانداق بىر ئادەم يا گۇناھ كەبىرە قىلغانتى ماۋۇ، ئۇنىڭغا ناماز ئوقۇمايمىز دېمەيلىك. دېمەكلىك. مانا ئۇلارنىڭكى، مانا گۇناھ كەبىرە قىلغانلىقىنىڭ ئۆزى نېمە؟ بىر ئىتتىپاق. يەنى ھەممە ئادەم ئۇنى نېمە قىلىدۇ زادى؟ گۇناھ كەبىرە قىلغاننى بىلىدۇ. قاراپ باقسا ھاراق ئىچىۋاتقان، ئوغرىلىق قىلىۋاتقان، پاھىشىۋازلىق قىلىۋاتقان، يالغان گەپ قىلىۋاتقان، ئاشۇنداق ئالداۋاتقان، بۇلاڭچىلىق قىلىۋاتقان، ئاشۇ ۋەدىسى تۇرماي پۇل تېپىۋاتقان. ئاشۇنى ئۇقۇپ تۇرۇپ ئۆلۈپ كەتسە يۈگۈرۈپ بېرىپ ناماز ئوقۇيدۇ يا ئەنە. نېمىشقا؟ مۇئمىن دەپ. بۇ ئىشنىڭ ئۆزى بولمىسا مۇئمىننىڭ غەيرىگە دۇرۇس ئەمەس ئەنە. مۇسۇلماننىڭ غەيرىگە نېمە ئەمەس؟ دۇرۇس ئەمەس. بىر كاپىر بىر يەرگە كەلسە، ئاشۇ يەرگە ناماز ئوقۇغىلى بولامدا؟ بولمايدۇ. ئاشۇنداق تۇرغان ئالىغا نېمە دەيدۇ؟ ھەممە ئادەم ناماز ئوقۇساق بولىدۇ دەيدۇ. مانا مۇشۇ نېمە دەلىلىمىز بار. بۇ دەلىلىمىز شۇ. بۇ يەردە ئەمدى ئىمام تەپتازانى رەھمەتۇللا ئەلەيھ بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى گۇناھ كەبىرە قىلىپ قالسا بىر ئادەم ئۆزى ئىماندىن چىقىپ كەتمەيدۇ دېگەنلىككە ئۈچ خىل دەلىل كەلتۈرىدۇ. نېمە؟ بىرسى دەلىل ئەقلىي، ئىككىنچى دەلىل نەقلىي، ئۈچىنچىمۇ نېمە؟ يەنە دەلىل ئەقلىي دېسەك بولىدۇ. شۇڭا توختى ئەسلى جىق كېتىدۇ، بۇ مۇختەسەر كىتاب بولغاندىن كېيىن مۇشۇنداق دېگىلىك. ئەمدى بىز مۇشۇ دەلىلنى كەلتۈردۇق. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردە ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، يەنى مۇئتەزىلە، خاۋارىج. مۇئتەزىلىلەرنىڭ ئۆزى بۇنى مۇئمىن ئەمەس دەيمىز. ھەم ئۇنى نېمە، كاپىرمۇ دېمەيمىز، كاپىرمۇ دېمەيمىز دەيدۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا تۇرۇپ تۇرغان ئادەم بۇ دەيدۇ. مۇشۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ بۇلار دېسە، بۇلار مۇشۇ دېگەن گېپىگە ئاساسەن ئىككى خىل دەلىل بار دەيدۇ. بىرىنچىسى، پۈتۈن ئۈممەت، مانا ئۇلار گۇناھ كەبىرىنىڭكى قىلغان ئادەمنىڭكى ئۆزىگە پاسىق دەپ ئىتتىپاق. مەيلى، ئەھلى سۈننە بولسۇن، باشقىلار بولسۇن، ھەممىسى بىر ئادەم گۇناھ كەبىرىنى قىلغان بولسا، ئۇ چاغىمىزدا ھەممە ئادەم نېمە دەيدۇ ئۇنى؟ پاسىق دەيدۇ. نېمە دەيدۇ بۇنىڭغا؟ ئىتتىپاق پاسىق. ئەمدى مانا پاسىقتۇر. بۇنى نېمە؟ ئىتتىپاق. ھەممە ئىتتىپاق. لېكىن بۇ پاسىقنىڭ ئۆزىدە مۇئمىنمۇ دېگەنلىكىدە نېمە بار؟ ئىختىلاپ قىلىشىپ قالدى. مۇئمىن دېيىشكىمۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى. ياكى كاپىرمۇ؟ بۇ كاپىر دېيىشكە نېمە؟ خاۋارىجنىڭكى سۆزى. ئۇ خاۋارىج قىلىپ قالدى. يا مۇناپىقمۇ؟ ئەمدى مۇناپىق دېيىشنىڭ ئۆزى مۇشۇ مەشھۇر سەلەپنىڭكى تابىئىنىڭ ئىچىدە چىققان ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ دەيدىغان مۇشۇنداق كاتتا ئالىم بار. بۇ ئادەمنىڭ سۆزىدە بىر مۇئمىن مۇسۇلمان گۇناھ كەبىرە قىلغان پاسىق نېمە؟ مۇناپىق دەيدىكەن. مۇناپىقمۇ دېگەنلىك نېمە؟ مۇشۇنداق ئىختىلاپ قىلىشىپ قالدى. ئاندىن كېيىن مۇشۇنداق ئىختىلاپ قىلىپ قالدى، پاسىقنىڭ ئۆزىدە توختالماي، بىر يەرگە كېلەلمەي. بىرسى مۇئمىن دېدى، بىرسى نېمە دېدى، بىرسى كاپىر دېدى، يەنە بىرسى مۇناپىق دېدى. دېگەندىن كېيىن دەيدۇ ما مۇئتەزىلىلەر. شۇنىڭ بىلەن ئالدىغا بىز مۇتتەپىق بولغان مەسىلىنى تەرك ئەتتۇق، بىز مۇختەلىپ بولغان مەسىلىنى ئۆزى تەرك ئەتتۇق. ئۇ قاۋۇ مۇئمىن دېگەننى تەرك ئەتتۇق، كاپىر دېگەننى تەرك ئەتتۇق، ئۇنى شۇ بارمىدۇق. مۇناپىق دېگەننى شۇ تەرك ئەتتۇق. تەرك ئېتىپ، شۇنىڭ بىلەن ئۇ نېمە دېدۇق، ئوتتۇرىسى ھەممىسى ئىتتىپاق كەلگەن مەسىلە، پاسىق دېدۇق، زادى ھەممىسى ئىتتىپاق. ئۇنداق ئۇنى پاسىق دېدۇق دەيدۇ. نېمە دېدۇق ئۇنى؟ پاسىق دېدۇق. مانا بۇ پاسىق دېگەن مۇئمىنمۇ ئەمەس، كاپىرمۇ ئەمەس، مۇناپىقمۇ ئەمەس دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. دېسە، بىز بۇنىڭغا نېمە دەپ جاۋاب بېرىمىز دېسە، بىزنىڭكى جاۋابىمىز شۇ. جەزمەن بۇ مۇئتەزىلىنىڭكى ما دېگەن گېپىنىڭ ئۆزى، مانا پۈتۈن سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭ سەلەپتىن تارتىپ، مانا كۈنىمىزگە كەلگۈچە بولغان كىشىلەرنىڭكى ئىتتىپاق كەلگەن بىر سۆزگە نېمە؟ مۇخالىپ. ئۇ نېمە ھازىر دېگىنىمىز؟ ھەممىسى نېمە دېدى؟ گۇناھ كەبىرە قىلىپ قالغان ئادەمنىڭ ئۆزى سەلەپلەرنىڭ زامان تارتىپ كۈنىمىز كەلگۈچە بولغان ئارىلىقتا بۇ نېمە؟ مۇسۇلمان. ئۇنىڭغا ئۆلۈپ كەتسە جىنازا نامىزى ئوقۇيمىز دېدى. مانا بۇ ئىتتىپاق كەلگەن گەپكە بۇلارنىڭ گېپى نېمە؟ ئوپئوچۇق زىت. مانا بۇ مۇخالىپ. ئۇ نېمە دېدى؟ مۇخالىپ بولغان نەرسە بۇ مۇتەزىلىنىڭ دېسە. مانا مۇئمىن بىلەن كاپىرنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا، ئىككى جاينىڭ ئوتتۇرىدا بىر مەنزىل باتىل پەيدا قىلىش. ئۇ نېمە؟ ھەم كاپىر دېمەيدىغان، ھەم مۇئمىن دېمەيدىغان. ئەسلى شۇ ۋاقىت ئۆزىدە ئىنسان قانچە بولاتتى؟ كاپىر ياكى مۇئمىن بولاتتى. بۇلار ئۈچىنچى بىرسىنى پەيدا قىلدىكى، ئۇ ئۈچىنچىسى پەيدا قىلغان نەرسە نېمە؟ پاسىق. يا مۇئمىن دېگىلى بولمايدۇ، پاسىق دېگىلى بولمايدۇ. نېمە؟ مۇئمىن دېگىلى بولمايدۇ، كاپىر دېگىلى بولمايدۇ. دەپ، بۇ نېمە؟ بىدئەتخور. بىدئەتخور بولغاندىن كېيىن، بۇ بىدئەتنىڭكى يېڭىدىن پەيدا قىلغان بولغاندىن كېيىن، بۇ سەلەپنىڭ زامانىدا يوق. سەلەپلەرنىڭ زامانىدا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بىر ئىمانى بار ئادەم، مۇئمىن ئادەم بىر خاتا بىر ئىشنى، گۇناھ كەبىرىنى قىلىپ قالسا، كاپىر دېگىنى يوق. يوق، ئۇ يەردە يوق. ئۇنىڭدىن كېيىن مانا نېمە قىلدى؟ پەيدا قىلدى. شۇڭا بۇنىڭ گېپىگە ئالمايمىز، ئۇنىڭغا خاتا ئۈچۈن ئالمايمىز دەيدۇ. ئەمدى ئىككىنچىسى. ئىككىنچىسى. شۇدۇركى، ئەمدى بۇ مۇتەزىلىنىڭكى گېپى ئىكەن. بۇ يەر ئىككى دانە، ئىككى تەرەپتىن نېمە كەلتۈردى، دەلىل كەلتۈردى دېدۇق. بىرسى ئاشۇ. ھەممىسى پاسىق بولغاندىكى پاسىقنى بىرسى مۇئمىن دېدى، يەنە بىرسى كاپىر دېدى. بىز ئىككىلىسى دېمەيدىغان، بۇنىڭ ئىتتىپاق كەلگەن ئەمەس، پاسىق دەيمىز، دېدى. بۇ بىر دەلىل. ئىككىنچى دەلىل ما ئەمدى. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئۇنى نېمە دېمەيمىز، كاپىرمۇ دېمەيمىز، مۇئمىن دېمەيمىز دېگەن گېپىگە جەزمەن بۇ ئادەم مۇئمىن ئەمەس. گۇناھ كەبىرە قىلىپ قالغان ئادەم. قانداقكى كاپىر بولمىغاندەك، ئۇچۇ مۇئمىن ئەمەس دەيدۇ. نېمىشقا؟ ئاللا تائالانىڭكى، «أفمن كان مؤمنا كمن كان فاسقا» دەپتۇ ئەمەسمۇ؟ مۇئمىن بولغان كىشى بىلەن پاسىق بولغان كىشى باراۋەر بولامدۇ؟ ئويلىنىپ بېقىڭلار، دەپتۇ. ئۇنداق بۇ ئايەتتە مۇئمىن بولغان كىشى بىلەن پاسىق بولغان كىشى باراۋەرمۇ دېگەندىكىن، مۇئمىننى پاسىقنىڭ نېمىسىگە زىددىگە دەپتۇ. زىددىگە دېگەندىكىن، يەنى نېمە دېگەن گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مۇئمىننىڭكى ئۆزى پاسىق بولمايدىكەن دېگەن گەپ. نېمە دېگەن گەپ؟ مۇئمىننىڭ ئۆزى پاسىق ئەمەسكەن. پاسىق بولمىغاندىكىن نېمە ئەمەسكەن؟ ئۇ گۇناھ كەبىرە قىلغان ئادەمنىڭ ئۆزى مۇئمىن ئەمەسكەن. شۇ چىقىپ تۇرىدىكەن. تېخى كاپىرغىمۇ كىرمەيدىكەن ئۇ دەيدۇ. نېمىشقا؟ ئاللا تائالا مانا مۇئمىننى پاسىقنىڭكى قارشىسى قىلدى. مۇئمىن ئادەم بىلەن پاسىق ئادەم ئوخشامدۇ دېگەن ئىككى زىت قىلىپ قويدى يا، ئىككى زىت. ئانداق بولغاندىكىن بۇ نېمە ئەمەس، ئۇ مۇئمىنچۇ ئەمەس. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، زىنا قىلغان ئادەم، زىنا قىلغان ۋاقتىدا ئۇ مۇئمىن تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلمايدۇ؟ زىنا قىلمايدۇ. يەنى بىر زىنا قىلغۇچى مۇئمىن، مۇسۇلمان، زىنا قىلغان ۋاقتى ئۆزىدە مۇئمىنلىق ھالەتتە زىنا قىلمايدۇ دېدى. مۇئمىنلىق ھالەتتە زىنا قىلمايدۇ دېگەن مۇئمىنلىك چىقىدۇ دېگەن گەپ بولىدۇ. نېمە بولىدۇ؟ چىقىدىكەن بولىدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لا إيمان لمن لا أمانة له. مانا بىر ئادەمنىڭكى ئامانەت قىلىش، ئامانەتكە رىئايە قىلىش ئىش بولمىسا، ئۇنىڭدا ئىمان يوق دېدى. لا إيمان لمن لا أمانة له. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمگە ئامانەت قىلىپ قويۇپتۇ. مەيلى ئۆتنە بولسۇن، مەيلى ھەر قانداق بىر ئامانەت بولسۇن، پۇل بولسۇن، بىر نەرسە بولسۇن، مەيلى بىر بالىلىرى بولسۇن، بىر نەرسە بولسۇن، ماددىي يا مەنىۋى نەرسە بولسۇن، شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىگىنى ئۇ ئادەم دېگەندەك ئاشتاق ساقلاپ تۇرمىسا، ئۇ چاغدا يا يەپ كېتىپتۇ، يا تېنىۋېپتۇ، يا بەرمەپتۇ، يا تاشلىۋېتىپتۇ. يا دېگەندە بەرمەپتۇ، مەسىلەن، ئامانەت تۇرۇپ تۇرسۇن دەپ. دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئاشتاق قىلمىسا، بۇ ئادەمنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىمانى يوق دېدى. ئىمانى يوق دېدى. بۇ ئىشنى ئاشتاق ئادەمنى پاسىق. ئۇنداق بولغاندىكىن نېمە ئۇ؟ ئىمانى يوق دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلىۋاتتى ئۇنى؟ ئىمانى چىقىرىۋاتتى. ئۇنداق ئۇنى ئىمانى يوق دەيمىز ئۇنى. ۋە يەنە نېمىشقا؟ ئۇنى ئەمدى ئىمان، مۇئمىن دېمىگەندىن كېيىن ھەم كاپىرمۇ دېگىلى بولمايدۇ. نېمىشقا؟ نېمە جەھەتتىكى مۇتەۋاتىر بولدى، شۇنىڭغا جەزمەن ئۈممەت، مانا بولدى، مانا ئۆلتۈرمەيتتى ئۇلارنى. مانا ئاشۇ پاسىق بولغان ئادەم نېمە قىلمايتتى؟ ۋاي، سەن كاپىر بولدۇڭ دەپ ئۆلتۈرمەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن زامانى كەلگۈچىلىك ئۇلار نېمە قىلمايتتى؟ ئۇلار ئۆلتۈرمەيتتى. گۇناھ كەبىرە قىلىپ. ۋاي، مۇئمىن بولماستى. ئەمما مۆمىن ئەمەس بولغاندىكىن كاپىر كىرمىدى. كاپىر كىرگەن بولسا ئۆلتۈرسە مۇرتەت دەپ، ئۇنىڭ ئۈچۈن ئۆلتۈرمەكلىك. مانا ئۇلارغا مۇرتەتنىڭكى ئەھكامىنى ئىجرا قىلماقلىق. ئۇلار ئۇنىچۇ يەنە مۇسۇلمانلارنىڭ قەبرىسىدە دەپنىچۇ قىلىقلىق. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە دېگەن گەپكەن؟ كاپىر ئەمەسكەن دېگەن گەپكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ گۇناھ كەبىرە قىلغان ئادەم ئۆزىنى كاپىرمۇ دېمەيدىكەنمىز دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى دەيدۇ. مۇئتەزىلىنىڭ دەلىلى مۇشۇ. قانداق مۇئتەزىلىگە مۇنداق يامان ئادەملەر بولغان. ئايەتنى ئەكەلدى، ھەتتا ھەدىسنى ئەكېلىپ، ئايەتتە يەنە ما گەپنى شۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ئەمدى ئىمام تەپتازانى دەيدىكى، بىز ئۇلارغا جاۋاب بېرىش ئۈچۈن دەيمىزكى، جەزمەن ئايەتتىكى پاسىق بىلەن بولغان بۇ يەردىكى مەقسەت ئۇ نېمىدۇر؟ كاپىردۇر. مانا ئايەتتىكى «ئەفەمەن كانە مۇئمىنەن كەمەن كانە فاسىقەن» دېگەن ئايەتتىكى سىز ماۋۇ ئۆرپ-ئادەتتە بىزنىڭكى ما ئىسلام دىنىنى ئىشلىتىۋاتقان نېمە ئەمەس ئۇ؟ پاسىق ئەمەس. يەنى خاتا ھارام ئىش قىلىپ قويغان. بۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنىغا كىرمەي، ئۇنىڭدىن چىقىپ كەتكەن، قارشى تۇرغان نېمە؟ كىشى مۇراد. ئۇنداق بولغاندا كاپىر مۇراد ئۇ دەيدۇ. يەنى مۇئمىن بىلەن كاپىر ئوخشامدۇ دېگەن شۇ گەپ دەيدۇ. نېمىشقا ئۇنداق؟ ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا پاسىقەن دەيدۇ، كاپىرەن دېمەيدۇ دېسە، چۈنكى كۇپۇر دېگەن پۈتۈن بۇزۇق ئىشنىڭ ئەڭ چوڭى بۇ. دۇنيادا پۈتۈن بۇزۇق ئەسكىشنىڭكى ھەممىنىڭكى چوڭ باش كاللىسى كىم؟ كاپىر. ھازىر دۇنيادا ۋەيران قىلىۋاتقان، مۇشۇنداق بىچارە قىلىۋاتقان، مۇستەملىكە قارىغان، بۇلاپ، تالاپ، مۇشۇنداق قىلىۋاتقان ئىشنىڭكى ھەممىسىنىڭكى مەركىزى ئۇ كاپىر بولۇپ، كاپىر قانداق ئىسىم بىلەن ئاتىغان بولسۇن، مەيلى خىرىستىيان، يەھۇدىي يا دېموكرات يا سوتسىيال ياكى ئىلمانىي دەيلى ياكى ھەر خىل بىر نەرسە دەپ كەتتى، لىبېرال يا بىر نەرسە دېسەكمۇ، ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بۇ كاپىرلىق پۈتۈن ئەسكىشنىڭ ھەممىسى مۇشۇ يەردە كېلىدۇ. تارىختا بۇيان قاراپ باقايلى. تارىختا بۇيان پۈتۈن ئەسكى ئىش، بۇ شۇ نېمە، مانا بۇ قەتلىئام، ئۇنى نېمە قىلىش، پۈتۈن ئومۇمىيىزلىك بىر مىللەتنى قىرىپ يوقىتىش، بىر قەتلىئام قىلىش، ۋەيران قىلىش، سۈرگۈن قىلىش، مۇشۇنداق ئۇ ئۇنىڭكى ھېچقانداق ھوقۇقىنى بەرمەسلىك ئۆزى ھەممىسى كۈنىمىزگە كەلگۈچە تارتىپ، ھەتتاكى پۈتۈن دۇنيانىڭ ئالدىدا بىر باشقا بىر مىللەت، باشقا بىر خەلقنىڭكى ئۆزىنى مەن قىلىمەن دەپ، ئۇنى بۇلايمەن، ئالىمەن دەپ، ئەمدى بۇرۇنقى كاپىرلىقى ئەمدى بەك بېسىۋالدۇق دەپ، ئەمدى بىر ئىشلىتىپ، ئەمدى ئېلىپ چىقىپ كەتتۇق دېسىمۇ. ھازىر بىر مۇستەقىل بار بىر دۆلەتنىڭ ئۆزىنى ئوچۇق سېنىڭ ئەلىڭنى ئالىمەن، بەرسەن، قىلساڭ، قىلمىساڭ بولمايدۇ دەپ ئۆلتۈرۈۋاتىمەن، قىلىۋاتىمەن دەپ شۇنداق قىلىقتى. شۇنىڭدەك يەھۇدىيلارغا قاراپ باقايلى. يەھۇدىينىڭكى ئەسلى ئۇ يېرى ئەمەس. ئاشۇنداق تۇرغۇن، ھەتتا يەرلىك خەلقنىڭ ئۆزى، خەق نېمە دېسە مەيلى دەپ، ئاشۇ كېچىمۇ كۈندۈز بىكار تۇرماي ئۆلتۈرۈپ، مانا 47-يىل تارتىپ كۈنىمىزگە كەلگۈچە مۇشۇنداق قىلىقلىق. قىلىقلىق. بۇنى نېمە دەيدۇ؟ بۇنىڭكى ئۆزى ئەسلى نېمە؟ كۇپۇر. شۇنداق بىزنىڭ ۋەتىنىمىزدىمۇ تارتىپ، يەنى 280 يىلدا، 200 يىلغا يېقىن تارتىپ، بۇ پۈتۈن قىرغىنچىلىق، شۇنداق ئۆلتۈرۈش، ۋەيران قىلىش، ئۇرۇپ، ھۇجۇم قىلىشنىڭ ئۆزى زۇلۇم، بۇنىڭكى ھەممىسى كاپىردا بولۇقلۇق. ئەمما بۇنىڭكى ئورنى بولغان ئىسلام ھاكىمىيەت بولغان ۋاقتىدا ئۇنداق بىر ئىش يوق. شۇڭا ئىسلام تارىخىدا ھېچقانداق يەرنىڭ ئۆزىدە ئۇنداق قەتلىئام. مەسىلەن، بىرىنچى دۇنيا، ئىككىنچى دۇنيادا بولغان ئۇرۇش ۋە ئۇنىڭدىن باشقا كوممۇنىست ۋە ئىنقىلاب دەۋاتقان ئاشۇ نېمىنىڭ ئاستىدا قىلىۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان ئادەملەر مانا 200 مىليونغا ئاشىدۇ. بىكاردى بىكار. بىزنىڭ ۋەتىنىمىزدە مانا ماۋۇ دېگەن خىتاينىڭ ئۆلتۈرگەن ئۆزى 50-60 مىليونغا ئۆتىدۇ. يېتىدۇ. بىكار بىكار ئۆلتۈردۇق بۇنى. شۇنىڭدەك ستالىن، گىتلېر، ئۇنىڭدىن باشقا، باشقا نېمىلەر بار؟ جىق دۆلەتلەر بار. ھازىر يەنە ئۆلتۈرۈۋاتىدۇ. بۇنى مۇسۇلمانلار قىلدىما؟ قىلمىدى. پەقەت مۇسۇلمانلارغا ئۇنى دۆڭگەش بولدى. ئۇنى شۇ نېمە قىلدى؟ سەن شۇنداق قىلدىڭ، قارا چاپان ئۆزى قىلىپ، ئۇ ھېلىقى نېمىسى، نېمە كۈچلۈك دېگەندەك ئاپىرىپ ئاڭدىلاپ مۇسۇلمانلارنى قىلىۋاتىدۇ. قانداق؟ مانا ئاتوم بومبىنى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بىر نېمە تاشلىمىدى. مەسىلەن، ئىران بولۇپ قالسا، مەسىلەن، دەيلى ئەمدى. مۇشۇنداق بولۇپ قالسا، مۇسۇلمانلارنى قىلىۋاتىدۇ دەيدۇ. ئۆزى كۆڭلى شۇ بولغاندىن كېيىن. مۇشۇنداق گەپ. شۇڭا دۇنيادىكى پۈتۈن ئەسكىلىكنىڭكى، ناچارلىقنىڭ ئاساس مەركەز كۇپۇر. دۇنيادىكى پۈتۈن ياخشى ئوبدان ئىشنىڭكى ئاساس مەركەز نېمە؟ ئىسلام. شۇ ئىسلامغا ئېتىقاد قىلغان ئادەمنىڭ ئىسلامغا ئېتىقاد قىلغاندەك بولۇش. ئەمدى ھەدىس، ئەمدى ھەدىسكە كەلگىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەم مۆمىنلىك ھالەتتە زىنا قىلمايدۇ، ئۇ مۆمىنلەر، ئوغرىلىق قىلمايدۇ، ئېلىپ قاچمايدۇ دېدى. ئۇ يەردىكى نېمە دەيسىز ئەمىسە ئۇنىڭغا دېسە، ئىمام تەپتازانى دەيدىكى، ئۇ ھەدىسكە كەلگەن ئۇ يەردىكى مەقسەت نېمە ئۇ؟ تەقدىس. ھەم شۇنىڭدەك مائاسىدىن، گۇناھ ئىشنىڭكى ئۆزىنى ياندۇرۇشتا ناھايىتى نېمە مۇبالىغە قىلىپ نېمە قىلىش. ئەگەر سەن ما ئىشنى قىلما، بۇ گۇناھ، گۇناھ ئىش قىلىپ قالساڭ، ساڭا ئېغىر دەرىجىدە بولغان ئىماندىن چىقىپ كېتىدىغان مۇشۇنداق بولۇپ قالىدۇ، دىققەت قىل دېگەندەك نېمە ئۇ گەپ. ھەرگىز بۇ يەردە ئىمان مۇنداق ھالەت بولغان، ئىمان تۈپتىن مۇنداق چىقىپ كېتىدۇ دېگەنچۇ گەپ ئەمەس بۇ. بۇنىڭكى ئېغىرلىقى ھەتتاكى ئىمانىڭنى تارتىپ يوقىتىۋاتىدۇ. سەن بۇ ئىشنى ھەرگىزچۇ قىلما دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. نېمىشقا بۇنداق دەيمىز؟ نېمىشقا بۇ گەپنى چۈشەندۈرىمىز؟ نېمىشقا دەۋاتىمىز؟ مانا پاسىقنىڭكى مۆمىن دېگەنلىكىنى ئۇقتۇرىدىغان قۇرئانى كەرىمدە ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىدىچۇ بار. مانا مۇشۇ دەلىلگە ئاساسەن مۇشۇنداق مەنە ئېيتىۋاتىمىز. قانداق؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتا دېدى. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، مانا نېمە قىلغان ۋاقتىمىزدا، سوئال سوراشتىن مۇبالىغە قىلغان ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە ئىن زەنا، ۋە ئىن زەنا، ۋە ئىن سەرەقە. ئەلا رەغمى ئەنفى ئەبۇ زەر. يا رەسۇلاللا، مۇشۇنداق، ۋاي، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن ئادەمنىڭ ئۆزى ئىمان نېمىگە؟ جەننەتكە كىردى دېدى. ۋاي، يا رەسۇلاللا، بۇ زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ مۇشۇنداق كىرەمدۇ دېسە، ۋاي، زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ مۇشۇنداق قىل دەپ ئاخىرىدا ئاندىن كېيىن، ئەگەر ئۇ زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ، بۇ جەزمەن نېمە كىرىدۇ؟ جەننەتكە كىرمەيچۇ قالمايدۇ. مانا بۇ گەپنى ئۇنىماي مۇشۇنداق قىلدى، ئەبۇ زەرنىڭ بۇنى توپۇپ كەتسۇن دەپ، ئەمدى ئەرەبلەرنىڭ ئىشلىغان گېپى. مانا مۇشۇنداق دېگەن. دېگەندىكى بۇ نېمە ئىدى؟ پاسىقتى. پاسىق بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھەدىسىدە ئاغزى چىققان گەپنىڭ ئۆزىدە يەنە بىر ھەدىستە مۇشۇنداق دېيىشلىك. ئاندىن بولغاندىن كېيىن ئۇ يەردىكى ئاشۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئىمان يوق ھالەت زىنا قىلىدۇ، ئىمان چىقىپ كېتىدۇ دېگەن زاھىرى ئۇنداق بولسىمۇ، لېكىن ما ھەدىسنىڭ سەۋەبىدىن ئىمان شۇ چىقىپ كەتمەيدۇ. ئۇ چاغدا ھەدىس ياكى قۇرئاننىڭكى ئايەتلىرىنى بىر يەردە چۈشىنىشنىڭ ئۆزىدە بىر ھەدىس يا بىر ئايەت قارىۋالماستىن، ئومۇميۈزلۈك ھەممە ئۈچۈن قارايمىز. قاراپ، ئاندىن نېمە، ئوخشاش ئومۇميۈزلۈك بىر دەلىل، نېمە، ھۆكۈم چىقىرىمىز. بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ نېمىسى؟ ئېتىقادى. ئەمما ئېزىپ كەتكەن پىرقە، مۇتەزىلە، خاۋارىج، بولۇپ بۇ خاۋارىجنىڭكى ئېتىقادى، مانا قانداق؟ بىر يەردە بىر ئايەتنى يا ھەدىسنى تۇتۇۋالىدۇ، ئۇنى باشقا كۆرگىلى بولمايدۇ. شۇنىڭدەك ئازغۇن پىرقىلارنىڭ ئۆزىمۇ شۇ. كۈنىمىزگە ھازىر ئىنكارچىلارغا قاراپ باقايلى. ئۆزىنىڭكى كۆرۈۋالغان بىر قانچە ئايىتى بار. بىر قانچە ئايەت بار. ئەمما ئۇنىڭغا قارشى بىر قانچە يۈز ئايەتنى ئوقۇساقمۇ، دېسەكمۇ، ئۇنى ئۇنىمايدۇ، ئۇنى گېپىگە ئۇنىمايدۇ. مانداق نېمىلەر ئۇلار تەتۈرلەر. ئەمدى ئۇنداق بولسا، خوش، مۇتەزىلىنىڭكى بۇ ئېتىقادى خاتاكەن. مانا مۇشۇنىڭ نېمىسى، كەلگەن دەلىلىمۇ توغرا، شۇ دەلىل ئەمەسكەن. ئۇ دەلىلدەك بولالمىدى. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى، مانا مۇئمىن بولغان ئادەمنىڭ خاتا ئىش قىلىپ قالغان بولسا، ھارامنىڭ ئۆزىنى، ئۇ چاغدا گۇناھنىڭ ئۆزى، گۇناھ كەبىرنى ئىماندىن چىقمايدۇ، كاپىر نېمە قىلمايدۇ؟ مانا ئىماندىن چىقمايدۇ دەيمىز. قانداقكى مۇتەزىلە دېگەندەك چىقىپ كېتىدىگەندەك ئۇچاق دېمەيمىز. ئىككىنچىسى، خاۋارىج نېمە دېگەن؟ ئىماندىن چىقىپ، كۇپۇر بولۇپ كېتىدۇ، مۇرتەت بولۇپ كېتىدۇ دەيتتى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ دەلىلى نېمە دەيدۇ؟ يەنى بۇ، ئەگەر مەن قۇرئان ھەدىسى دېمىسە، كاپىر دەپ ئۇنىڭ دېلىلىنى ئالمايدىغان، مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئاندىن كېيىن قۇرئان ھەدىسى دەپ تۇرۇپ، ئاندىن دەۋاتقان گەپ بۇ. بۇ چۈشەنچە مەسىلىسى ناھايىتى بەك مۇھىم. مۇتەزىلە، مانا خاۋارىجلار مۇنداق دەيدۇ. خاۋارىجلار ھۆججەت كەلتۈردى، ئۆزىنىڭكى ئاشۇ مۇرتەت بولۇپ كېتىدۇ دېگەن گەپكە، شۇنىڭكى جەزمەن پاسىق كاپىردۇر. نېمە دېدى قۇرئاندا؟ پاسىقنى كاپىر دېدى. كاپىر دېگەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئۈچۈن نېمە كېلىدۇ؟ كاپىر دېگەن گەپ دىندىن چىقىپ كەتتى دېگەن گەپ. يەنى كاپىر بولدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن پاسىق دېگەن نېمە گەپ؟ گۇناھ كەبىرە ئىشلىدى دېگەن گەپ. بۇنىڭ بىلەن دىندىن چىقىپ كەتتى. نېمىشقا ئاللا تائالا مۇنداق دېگەن؟ ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون. بىر ئادەمكى ئاللا تائالانىڭ چۈشۈرگەن ھۆكمىگە مانا ھۆكۈم قىلمايدىكەن، ئۇلار نېمە دېدى؟ ئۇ نېمە دېدى؟ ئۇلارنى كاپىر دېدى. ئەسلىدە ئاللا بەرگەن قانۇن بىلەن ھۆكۈم قىلماسلىق كاپىر ئەمەس، ئۇ نېمە ئۇ؟ پاسىق. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى مۇئمىن، مۇسۇلمان تۇرۇقلۇقىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشتاق قىلغان بولسا، نېمە بولمايدۇ؟ كاپىر بولۇپ كەتمەيدۇ. ئەمما ئۇنى ماڭا ئۇنىڭ بىلەن ئىسلام دىنى بىلەن ئىشىم يوق مېنىڭكى. مېنىڭكى ھازىرقى دېموكراتىيە، ئەركىن، ھۆر دەيدىغان مۇشۇ قانۇننى يا پالان يەرنىڭ قانۇنىنى ئەكىرىمىز، بۇ ناھايىتى توغرا ئىكەن دەپ ئۇنى تاشلىۋاتىمىز دەپ ئۇنى بىلىپ تۇرۇپ ئۇ چاغنى قىلغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئاللا تائالانىڭكى ئۆزى بۇ ئەڭ ياخشى قانۇن دېگەنلىككە، شۇنىڭدەك بۇ ئاللانىڭكى ما قانۇن ئارقىلىق بۇنى مەن ھالال قىلدىم، شۇ بۇنى ھۆكۈم قىلىڭلار دېگەندىن كېيىن، بۇنىڭ ئۆزىدە ھالالنى ھارام، ھارامنى نېمە قىلغان، ئاللا تائالا بۇنى ھارام قىلغان، ئۇنى ھالال قىلغان بولىدۇ. بۇ تەرەپ نېمە؟ كاپىر. ئەمدى مۇشۇنداق قىلغان بولسا نېمە ئۇ؟ پاسىق دەيدۇ بالا. پاسىق بولدى، بۇنى ئاللا تائالا كاپىر دەپ ئىشلەتتى. ئەسلى ئاللانىڭ ھۆكمىگە، ئاللانىڭ دېگەن شۇ ھۆكمىگە ھۆكۈم قىلمىغان بولسا پاسىق بولدى. پاسىق دېمەي ئاللا تائالا كاپىر دېدى. كاپىر بولۇپ كېتىدۇ ئۇنداق بولسا دەيدۇ. يەنە ئاللا تائالانىڭكى، ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون. كىمكى مۇشۇ ئىشتىن كېيىن يەنە ئاشۇنداق ئىش قىلىپ قالىدىكەن، ئۇلار پاسىقلاردۇر، دېدى. بۇ يەردە پاسىقلاردىن مۇراد نېمە؟ كاپىر. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىنىڭ جەھىتىدىن، مەن تەرەكەس سالاتە مۇتەئەممىدەن پەقەد كەپەر، دېدى. بىر ئادەم نامازنى قەستەن تەرك ئەتكەن بولسا، ئۇ كاپىر بولىدۇ، دېدى. ئەسلى ناماز تەرك ئەتسە نېمە؟ پاسىقتى. نېمىتى؟ پاسىقتى. ۋە شۇنىڭغا دەلىل كەلتۈردىكى، جەزمەن، مانا، ئازاب پەقەت كاپىرغا خاس. ئازاب نېمە؟ دوزاخ ئازابى كاپىرغا خاس. نېمىشقا ئاللا تائالا، ئەننەل ئازابە ئەلا مەن كەززەبە ۋە تەۋەللا. جەزمەن مانا ئازاب، يەنى مېنىڭ ئازابىم نېمە قىلغان؟ مېنىڭكى ئۆزۈم تەكزىپ قىلغان ۋە مېنىڭكى كىتابلىرىمغا ئىمان كەلتۈرمەي، ئارقىسىغا كېلىپ قېچىپ، ئاشۇ كەينىگە كەتكەن مۇشۇ كىشىلەرگىدۇر، دېدى. مۇشۇ كىشىلەرگىچۇ دۇر نېمە قىلدى؟ دېدى. دېگەندىكىن، يەنى نېمە دېگەن گەپكەن ئەمدى؟ يەنى تەكزىپ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ پاسىق. پاسىقنىڭ ئۆزى يەنى دوزاخقا كىرىدىكەن، دوزاخقا كىم كىردى؟ كاپىرچۇ كىردى. ئۇنداق كاپىر بولۇپ كەتتى دەيدۇ. لا يەسلا ئىللەل ئەشقا دېدى. مەن دوزاخقا پەقەت شەقىي بولغان ئادەمكى ئۇ تەكزىپ ۋە كەينى قىلغان، ئۇنىڭ ئەھكامىنى ئۇنىمىغان مۇشۇنداق كىشىلەر دوزاخقا كىرىدۇ. ئەڭ شەقىي بولغان ئادەم دېدى. دېگەندىكىن ئەسلى شۇنداق ئادەم پاسىقتى. بۇ دوزاخقا كىرگەندە كاپىركەن. يەنە ئاللا تائالا، ئىننەل خىزيەل يەۋمە ۋە سۇئۇ ئەلەل كافىرىن. جەزمەن مانا قىيامەت كۈنىدىكى بولغان ئاشۇ رەسۋالىق ۋە ئەڭ ئەسكى ئىشنىڭ ئۆزى كاپىرلارغا بولىدۇ، دېدى. ئۇنداق كېيىن كاپىرلارغا بولىدۇ دېگەندىن كېيىن، بىر ئادەم خاتا ئىش قىلغان بولسا، ئۇ چاغدا پاسىق بولدى، پاسىقنىڭ ئۆزى نېمە؟ كاپىر. يۇقىرىدا ئاللا تائالا بىر قانچە پاسىق كاپىر دەپتۇ. مانا بىر قانچە كاپىرنى ھەم پاسىق دەپ ئىشلىتىپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن نېمە بولىدىكەن؟ ئىككىسى ئوخشاش گەپكەن. پاسىق بىلەن كاپىر، كاپىر بىلەن پاسىق. ئۇنداق بولغاندىن كېيىن دىندىن چىقىپ كېتىدۇ بۇ ئادەملەر، دەيدۇ. دېسە، مانا ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ دەيدىكى، نېمە؟ ئىمام تەپتازانى. جەزمەن ئەنناھا مەترۇكاتۇ زاھىر لىننۇسۇس قاتىئە. بىز بۇ خاۋارىجنىڭ بۇ گېپىگە ئىككى قۇر بىلەن جاۋاب بېرىمىز. ئۇنچىۋالا جاۋاب بېرىشنىڭ ھاجىتى يوق. چۈنكى بۇلار كاللىسى ئىشلىمەيدىغان، بۇلار نېمە ئۇلار؟ ئاساسەن بۇلار ئايال توڭگىلەك. يەنى نېمە دەيمىز؟ كاللىسى ئىشلىمەيدىغان گۆش كاللىلار بۇلار. شۇڭا ھەممە ئادەمنى بىز شەكىل قاراپ باقسا بولۇپ، خاۋارىج ئېتىقادىدىكى. كاللىسى ئىشلەپ تەپەككۇر قىلغۇدا بىر نەرسە يوق. پەقەت ئۇ زاھىرىگە قاراپلا ھۆكۈم قىلىدىغان ئادەملەر. دەيدىكى ئىمام تەپتازانى، جەزمەن بۇ مۇتەزىلىنىڭ ئۆزى نېمە، بۇ خاۋارىجنىڭ ئۆزى كەلتۈرگەن بۇ دەلىل، ئۇ دەلىلنىڭكى زاھىرى نېمە؟ مەترۇك. يەنى ئۇ ھەدىسنىڭكى ئايەتنىڭ ھەممىسى نېمە؟ ئاشۇ بۇنچە ھۆكۈمەن ئۇنىڭكى كۆرۈنۈشىنى ئۇنى بىزچۇ نېمە قىلمايمىز، ئۇنى مەنىچۇ كەلتۈرمەيمىز، ئۇ مەنىچۇ ئېيتىلمايدۇ. نېمىشقا؟ بۇنداق مەنە ئېيتىش ئۆزىمىز ئەمەس. بۇنىڭكى ئۇنداق ئەمەس ئىكەنلىكىدە جەزمەن باشقا يەردە يەنە بىر ئايەتتە ھەدىسچۇ بار. شۇ ھەدىسنىڭ سەھىھىنى ئاشۇنداق دەيمىز. قانداق؟ گۇناھى كەبىرىنى قىلغان ئادەم كاپىر ئەمەس دېگەن مۇشۇنداق ئوپئوچۇق قۇرئانى كەرىمدە ئايەتلەرچۇ بار، ئايەت ئوقۇدۇق ئەنە. ۋە ئىن تەپاتە مىنەل مۇئمىنىن دېگەن ئايەتلەرنىڭ ئۆزىدە. ئاشۇ ئىمان بار ئىشنى مۇنداق قىلىپ قالغان بولسا، مۇشۇنى قىياس قىلسا ۋاجىپ. ۋە ھاكازا دەپ ئاللا تائالا ئۇنى مۇئمىن دەپ ئاتىدى. مۇئمىن دەپ ئاتقاندىن كېيىن، دېمەك، ئاللا تائالانىڭ ما يەردىكى، ما يەردە مۇئمىن ئەمەس، مۇنداق كاپىر يا دېيىشى بۇ يەردە مۇبالىغە. نېمە مۇبالىغە؟ ۋە يەنە ئىجما بۇنىڭغا، يەنى گۇناھ كەبىرىنى قىلغان ئادەمنىڭ ئۆزىگە پۈتۈن ئىجمائىي ئۈممەت بۇنىڭغا نېمە؟ ئىتتىپاق. ھېچكىم كاپىر دېمەيدۇ. ئەمما بۇنىڭ ئىچىدىن پەقەت خاۋارىج دەيدىغان ئاز بىر قىسىمنىڭ ئۆزى بۇنى كاپىر دەيدۇ. نېمىشقا؟ بۇلار ئاز. چۈنكى بۇلارنىڭ ئۆزى ساھابىلەرنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە بىر ئاخىر دەۋرنىڭ ئۆزىدە ئازراق پەيدا بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە بولغان؟ سەھنىنىڭ ئۆزىدىن، سىياسىي مەيدان ۋە ھاكازا ھەممىدە يوقالغان. نېمە قىلغان؟ يوقىلىپ، بۇ نېمىشقا؟ چۈنكى بۇلارنىڭ ئېتىقاد قىلىۋاتقان بۇ ئېتىقادنىڭ ئۆزى ئەمەلىيەتكە ئۇيغۇنچۇ ئەمەس. قۇرئان ۋە ھەدىسقە ئەسلى ئۇيغۇن ئەمەس، ئومۇمىي مەزمۇنغا، ئەمەلىيەتكە رېئال دۇنيانىڭ ئۆزىگىمۇ ئاقمايدۇ. ئاقمىغاندىكى بۇلارنىڭكى نېمىسى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ھاكىمىيەت تۇتسىمۇ ناھايىتى ئاز قىلىپ باققان، ئۇنى ۋەيران بولغان. ئۇنىڭدىن ۋەيران بولغاندىن كېيىن ئەمەلىيەتتە ئۇ تۈپتىن مۇنقەرز تۈگىگەن. ئەمما ئىسىمدا بارتى. لېكىن ھازىرقى كۈنىمىزنىڭ ئۆزىدە، مانا دۇنيا مۇشۇنداق بولۇپ كەتكەندىكىن، بۇ ئېتىبار بىلەن ھازىرقى خاۋارىج، بۇ خاۋارىجلارنىڭ ئۆزى ئۆزى ئەمەس، مانا ئىسلامنىڭكى دۈشمەنلىرى تەرىپىدىن ئويدۇرۇپ چىقىرىلغان، ئىسلامنىڭ نازۇك مەسىلىلەرنىڭ ئۆزىنى تۇتۇپ، ئاندىن كېيىن بۇنى ئادەم تەربىيەلەپ ئەچىقىپ، شۇ بىلەن ئاشۇنداق قىلىۋاتقان، ئاشۇنداق نېمىلەر بار، خاۋارىجلارچۇ بار. بۇ خاۋارىجلار ھېچقانداق يەردە ئۇ ياخشى ئادەمكەن دەپ بۇ جامائەت، يەنى ئۈممەت، خەلق تەرىپىدىن رىغبەتلىنىپ قوبۇل قىلىپ قالغان ئادەملەرچۇ ئەمەس. ئۇ نېمە؟ ئەمەلىيەت قىلىپ قالغان ئادەملەر. ئەمدى كۈنىمىزدە ھازىر دېگىنىمىزدە ئاشۇنداق شۇ بەزى سەۋەبلەر بولۇپ قالىدۇ. بۇ ئاز. ئۇ يا بۇ يا بۇلۇڭ پۇچقاقتا ئاشۇنداق ئۆزى تەقىيە قىلىپ، ئاشۇ گېپىنىڭ ئۆزىنى قورقۇپ، ئاشۇ ئۆزىنىڭكى خاتا ئىكەن ئۇقۇپ تۇرىدۇ. ئاشۇنداق چوڭ قىلىدۇ. ھەم بۇ كاللەكلەر. بۇ ئۇنىمايدۇ. قولىغا پاڭ. يەنە بىر ئايەت بار، بۇ يەردە ئوقۇلمايدۇ. ئۇنىڭ مۇئەييەن ئۆزىنىڭكى چۈشلۈك بىر ئالىمى بولىدۇ. ئۇ ئالىم ئۆزى بىر نەرسە بىلمەيدۇ. ئەگەر سىرتتا بىر ئادەم كەلسە، ھەرگىز ئۇنىڭ ئۈچۈن قىلمايدۇ. مۇشۇنداق دىننىڭ ئىشى، دىندىن ئۆزىدە بولغان ئاشۇنداق تەشكىلى، ئاشۇنداق بىر جامائەت قۇرۇپ، ئاشۇنداق، مانا مۇشۇنداق قىلىپ ئۆزىنى ئالداپ، ئاشۇنداق خەق بىلەن ئايرىلىپ، جەمئىيەتنىڭ ئۆزىدىن ئاشۇنداق شۇ ياشايدىغان گەپ. بۇ كاپىرنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ئەتراپىدا 8 مىليارد، يەنى 6 مىليارد كاپىر تۇرسا، ئۇنىڭ بىر ئېغىز گېپى يوق. مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن كاپىر ئىزدەپ، مۇشۇنى ئۆلتۈرىمىز، ئانداق سەن كاپىر، سەن نېمە دەپ، مۇشۇنداق چوڭ قىلىدۇ. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئۆزىگە ھەممىنى، ھەممە يەرگە ئىسلام نېمىگە، ئىسلام دىنىنى يەتكۈزۈپ، مانا ئاللانىڭ رەھمىتى بىلەن بۇ ئىسلام دىنىگە كىرىپ، شۇنىڭ بىلەن ئاللانىڭ رەھمىتى بىلەن جەننەتكە كىرىشتىن ئىبارەت بولغان بۇ دىن. لېكىن بۇ چاقىرىق نېمە تۇرۇقلۇق؟ ئۇلار قارشى تۇرۇقلۇق. قارشى تۇرۇپ، ياق، مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئىسلام دىنى جەننەتكە كىرىپ كەلدى، ياق، كىردۈرمەيمىز بۇنى. كىردۈرمەي نېمە؟ كىردۈرمەيمىز، كاپىر بۇلار. كاپىر بولسىمۇ، نېمە مۇشتاق كاپىر؟ پەقەت مۇسۇلمانلار بىز دەپ ئۆزى ئايرىم بىر ئادەم تۇتۇۋېلىپ، ناھايىتى شەخسىيەتچىلىك بىلەن مۇشۇنداق قىلىۋاتقان نېمىلەر بۇلار؟ كاللەكلەر بۇلار. مانا بىزنىڭ ئۇيغۇرنىڭكى جەمئىيىتىمىزنى ۋەيران قىلىۋاتقان بۇلار. يەنى ئۇنى كاپىر. زادى بەزى خاۋارىجنىڭكى ئالدىدا كاپىر بولمىغان ھېچ ئادەم يوق. ئۆزىنىڭ ئاتا-ئانىسى، ئۆزىنىڭكى پۇشتىدىن، ئاشۇ ئاتا-ئانىسى پۇشتىدىن چۈشتى بولمىسا، ئاشۇ ئاتا-ئانىسىنى كاپىر دېيەتتى بۇلار. مانداق تۈز كۆرۈنۈشكە قارىغۇ. خاۋارىج دېگەن گەپ دەپتۇ ما ئادەم. خاۋارىج دەپ، خاۋارىج دەيمىز. مانا ئۇ ئىجتىما، يەنى ئىجما بىرلىككە كەلگەنگە قارشى تۇرغان كىشىلەرنى شۇڭا نېمە دەيمىز ئۇنى؟ خاۋارىج دەيمىز. خاۋارىج، خاۋارىج دېيىشىمىز پۈتۈن ئۈممەتلەرنىڭ ئۆزى بىر يەرگە ئىجما كەلگەن مەسىلىنىڭ ئۆزىگە ئۇنى قارشى چىقىپ، ياق، ئۇنداق ئەمەس دېگەن ئادەمگە شۇ خاۋارىج دېدۇق. شۇڭا ئاشۇنداق قىلىدۇ بۇنىڭ. بۇنىڭكى مىجەزى شۇ. قەيەردىكى ئىتتىپاقىي مەسىلە بولغان بولسا، قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان ئەھلى ئىلىم ئۆلىمالىرىمىز بۇنىڭ قارشى، شۇنىڭ قارشى چىقىدۇ. شۇ خاۋارىج. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭ گېپىنى قاتارغا ئېلىش يوق دەپتۇ. مانا 700-800 يىلنىڭ ئالدىدا بۇ ئادەمنىمۇ خاۋارىجنىڭ گېپى كەلدى، ئالمايمىز بۇنى، ھېساب ئالمايمىز بۇنى دەپتۇ ئەمدى. چۈنكى ئۇنى بىر مەزگىلنىڭ ئۆزىدە مۇنداق قىلىپ باقىدۇ. ئۇنىڭدىكى خاتا بولغاندىن كېيىن ئايەتكە ئاساسەن، ئايەتكە ئاساسەن ئۇ خاتانىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ كۆپۈككە ئوخشاش ئۇ كېتىپ قالىدۇ. ھەق نېمە؟ ھەق يەنە كېلىدۇ. ھەق نېمە ئىگە بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇنداق بولسىمۇ يەنە بۇنداق بىر خاۋارىجنىڭ ئۆزىنى بۇ خاۋارىج نېمە ئىكەن دەپ ئۇنىڭغا ماقۇل دەپ قىلىپ قالساقچۇ بولمايدۇ. ئېزىپ كېتىمىز. بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا دەۋرىدىن ئۆزىدىمۇ ئۇنىڭكى باش نېمىسى بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام سەن توغرا ئىش قىلامدۇ قارشى چىققان. شۇنىڭ پۇشتىدىن چىققان بۇلار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.